أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سەپىيە، ھۇيەينىڭ قىزى بولغان سەپىيە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ سەپىيە دەيدۇ ئەمدى. بىز ئەمدى بابۇ سىپەتى ئىبلىس ۋە جۇنۇدىھى دېگەن مانا مۇشۇ بابقا كەلگەنتۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە 11 دانە ھەدىس مۇشۇ ئىبلىس دېگەن نېمە؟ ئۇ قانداق مەخلۇق؟ نېمىدە يارىتىلدى؟ دېگەن مەزمۇندىكى ھەدىسنى مانا بىر قىسمىنى ئۇ يەردە تۈگىتىپتۇق. ھازىر ئەمدى 12-ھەدىسقا كېپتۇق. 12-ھەدىستە سەپىيە ھۇيەينىڭ قىزى بولغان سەپىيە شۇنداق رىۋايەت قىلىدۇ. دېدى ئۇ سەپىيە رازىياللاھۇ تائالا ئەنھا. بىر رېتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېتىكاپ قىلغۇچى ئىدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىس يۇقىرىدا كىتابۇ ساۋم دېگەن كىتابتا بۇ يەردە دېيىلگەن. ئەمدى بۇ يەردە يەنە ئىبلىسنىڭكى گېپى، يەنى شەيتاننىڭ گېپى بولغانلىقى ئۈچۈن شۇ ئىمام بۇخارىي قايتا بۇ يەردە يەنە بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى قايتىدىن نېمە قىلدى؟ تەھرارچۇ قىلدى. ئەمدى تەھرار قىلىشنىڭ ئۆزىدە يۇقىرىقى ھەدىسنىڭكى ئۆزى كىتابۇ ساۋمدا رىۋايەت قىلغان ۋاقتىمىزدا ئۇنىڭكى سەنەدى بىلەن ما يەردىكى سەنەد نېمە قىلمايدۇ، بىرسى ئوخشىمايدۇ. ھەم شۇنىڭدەك مەتندە بەزى تەرەپتىن ئوخشىماسلىقىچۇ مۇمكىن. شۇڭا ئىمام بۇخارىينىڭكى بۇ يەردە ئەينەن تەھرار قىلىپ كېلىشى ناھايىتى ئاز. ئەمما تەھراردەك بولغان بىلەن يا مەتندە ياكى سەنەدتە ئازراق بولسىمۇ بىر نېمە بار، ئوخشىماسلىقچۇ بار. شۇ ئېتىبار بىلەن مۇشۇنداق تەھرارچۇ قىلىدىغان گەپ ئەمدى. بىر رېتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېتىكاپ قىلغۇچى ئىدى دەيدۇ ئەمدى. ئېتىكاپ قىلدى. شۇنىڭ بىلەن كەلدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا، ھالىتىكى زىيارەت قىلىمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كېچىدە. كېچىدە مەن بىر زىيارەت قىلىپ كېلەي پەيغەمبەر ئەلەيھىسسالامنى دەپ، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا نېمە قىلدىم؟ كەلدىم دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى ئېرى بىر يەرگە كەتكەن بولسا، ياكى بولمايدۇ بىر يەردە ئېتىكاپ، ھاكازا ئىش قىلغان بولسا، يا بىر يەردە دەرس ئوقۇتۇپ ياكى بىر ئىش قىلغان بولسا، ياخشى بىر ئىشلار قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايالنىڭكى ئۆزى زىيارەت قىلىپ بېرىشنىڭكى ئۆزى نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئىكەن. بۇ نېمە ئىكەن؟ ياخشى ئىش ئىكەن. ھەم بۇ نېمە ئۇ؟ سۈننەت. ئەمدى زىيارەت قىلىپ كەلگەن ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، «نېمە ئىش كەلدىڭىز كېچىسى، ھە؟» دېمەپتۇ. دېمىگەن بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا زىيارەت قىلىپ نېمە قىلسا بولىدىكەن. يەنە دېمەك، يەنە بىرسىگە ئايالنىڭكى ئۆينىڭكى، ئۆيدىن سىرتقا چىقىش مەسىلىسىنىڭ ئۆزىدە، مانا ئېرىنىڭكى ھەممە ئىشتا سوراق سورىشنىڭكى نېمىسى يوق، ھاجىتىچۇ يوق. مانا مۇھىم، مۇھىم ئىش بولغان بولسا ياكى يىراقراق بىر يەرگە بارىدىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېرىگە نېمە قىلىش كېرەك؟ مەسلىھەت سېلىپ، خەۋىرىنى ئېلىپ، بولامدۇ، بولمامدۇ دەپ قىلىشچۇ كېرەك. ئەمما نورمال بىر ئىشتا، مەسىلەن، ئۆيدە تۇز تۈگىدى، يا نان تۈگىدى، يا دۇكاندا بىر نەرسە شۇ نېمە قىلدى، ئۇ چاغ تۈگەپ ئەكىرىش كېلىپ قالدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ 2 مېتىر ئۆينى تاپسا چىققان مانا ھەممىدىن ئۆزىدىن نېمە قىلىش، ئېرىدىن سوراش دېگەن گەپچۇ چىقمايدۇ. مانا بۇ يەردە مانا سەپىيە رازىياللاھۇ تائالا ئەنھا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتتە ئېتىكاپ قىپتىكەن. مەسچىت بىلەن پەيغەمبەر شۇ سەپىيەنىڭ ئۆيىنىڭ ئارىلىقى يىراقكەن. ئۇسامە ئىبن زەيد دېگەن رازىياللاھۇ تائالا ئەنھۇ ھويلىسى شۇ يەردە بىر ئۆينى تۇتۇپ بېرىپتىكەن. ھە، شۇ يەردە تۇرىدىكەن. ئۇنداق بولغاندىكىن سەپىيە، «ۋاي، نېمە قىلىق بۇ؟ سىز بۇنى نېمە قىلماپسىز، رۇخسەت سوراپ چىقماپسىزغۇ، نېمە ئىش، كىمدىن سورىدىڭىز؟» دېمەپتۇ. يەنى نېمە قىلماپتۇ؟ دېمەپتۇ. ئۇ يەردە ئايالنىڭكى، ئېرىنىڭكى ئۆزىدىن رۇخسەت سوراشلىق ئۆزى دېگەن گەپنىڭ ئۆزى مۇھىم ئىشلار. مۇھىم، مەسىلەن، چوڭ ئىش ياكى زىياپەت، يىراقراق بىر يەرگە مۇنداق بېرىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئېرىنىڭكى رۇخسىتىنى ئېلىپ، خەۋىرى بېرىپ قويۇپ، مۇنداق قىلدىم دەپ قويۇش نېمە ئىكەن، ئۇ توغرا. يەنى رۇخسەتسىز چىقسا بولمايدۇ دېگەن گەپچۇ بۇ. بولمىسا ھەممە ئىشتا ئۇششاق-چۈششەك ئىشتىن تارتىپ، مەن ئايەردىن دۇكاندا بىز تۇز تۈگەپ كېتىپتىكەن، مەن چىقايمۇ؟ ياكى دېگەن ئۇ ھەممىسى رۇخسەتچۇ كەتمەيدۇ. مانا بۇ مۇشۇ، مۇشۇ مانا سەپىيەنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى مۇشۇنداق قىلغىنى شۇ. شۇنىڭ بىلەن گەپ قىلدىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نېمە قىلدىم؟ گەپ قىلدىم. يەنى ئۆزىنىڭ بىر ھاجىتى بار ئوخشايدۇ، قارىغان چاغنىڭ ئۆزىدە، شۇ گەپ قىلدىم. گەپ قىلىپ ئاندىن كېيىن قوپتۇم. يەنى بىردەم ئولتۇرۇپ، يېنىدا ئولتۇرۇپ، گەپلىشىپ، گەپنى سوراپ، مۇشۇنداق قىلىپ ئاندىن كېيىن قوپتۇم. قوپقاندىن كېيىن شۇنىڭ بىلەن فانقەلەبتۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدىم؟ يۆتكەلدىم. يۆتكەلدىم دەيدۇ. ئىنقەلەبە يەنقەلىبۇ دېگەن ئىنقىلاب دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ يەنى قەلەبە دېگەن يۆتكىدى دېگەن گەپ. ئىنپەئەلە بابىدىن بولغاندىكىن مەجھۇل مەنىدە بولىدۇ، يۆتكەلدى. يەنى يۆتكەلدىم مەن، يەنى قايتتىم. مەن ئۇ يەردە نېمە قىلدىم؟ مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدىن قايتماقچى بولدۇم. يەنى، بۇ يەردە قايتماقچى بولدۇم. شۇنىڭ بىلەن قايتماقچى بولغان ۋاقتىمىزدا تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن بىلەن بىللە، مېنى نېمە قىلغان، ئۇنى قايتۇرغان. يەنى قەلب قىلغان. يەنى ئۆزىنىڭكى ئاشۇ ئاياق تۇرۇۋاتقان يەردىن يۆتكەپ، ئۆزىنىڭكى ماڭغۇزۇپچۇ، يولغىچۇ سەپ قويغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ مەن بىلەن بىللىچۇ تۇردى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئايالىغىمۇ مۇشۇنداق نېمە قىلىدىكەن؟ ھۆرمەتچۇ قىلىدىكەن. ھە، بوپتۇ دەپ جىممىت ئولتۇرماي، ھە، ئەمىسە ئاللاغا ئامانەت دېمەپتۇ. دېمەي، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايال بىلەن بىللە، يەنى ئۆرە تۇرۇپ، ئاشۇ يەرگە چىقىپ، گەپلىشىپ، بىللىچۇ مېھماننى ئۇزىتىپ قويغاندەك، مۇشۇنداق نېمە قىپتىكەن، ئۇزىتىپچۇ قويۇپتىكەن. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى مانا ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى ئەخلاقچۇ، مانا مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت؟ مۇشۇنىڭ نېمە ئىبارەت؟ ئانداق بولغاندىن كېيىن باشقا مىللەتلەرنىڭكىنى، كاپىرلارنىڭكىنى، باشقا مىللەتلەرنى كۆرسەك ئاغزىمىز ئېچىپ ھەيران قېلىشقا بولمايدۇ. ئەسلى بىزنىڭكى دىنىمىزدىمۇ مانا مۇشۇنداق قىلىشتىن ئىبارەت بولغان، يەنى ئەرنىڭكى ئۆزى ئاياللارنى ھۆرمەتلەش، مانا ئايالنىڭكى ئۆزى مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولغانسا، ئۇنى يوقلاپ بېرىش ۋە شۇ ئارقىلىق مانا بىر-بىرسىنى ھۆرمەتلىشىش مۇشۇنداق قىلىش نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. نېمە مۇشۇنداق قىلىش بىر سۈننەتكەن بۇ مانا. ۋە نېمىشقا ئۇنداق بارغاندۇ دېسە، ئەمدى بۇنىڭ سوئال جاۋابى. ۋە بولغان ئىدى شۇ سەپىيەنىڭكى تۇرىدىغان جايى ئۇسامە ئىبن زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھويلىسىدا ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قالغان ئاياللىرىنىڭكى ھۇجرىسىنىڭكى ئۆزى مەسچىتكە، چاپلاقلىق ئاشۇ يەردە يېقىن ئاشۇ يەردە بولسىمۇ، لېكىن ئۇسامە ئىبن زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھويلىسى بۇ مەسچىت سەل يىراقراق. شۇ يىراقچۇ ئىدى. مانا مۇشۇنداق تۇرۇپ كېچىسى نېمە چىقىپتىكەن؟ سەپىيە رازىياللاھۇ تائالا ئەنھۇ چىقىپتىكەن. كۈندۈزىغۇ ئۇ چاغ چىقسا مەيلى، كېچىسى چىقىپتىكەن تېخى. كېچىسى زىيارەت قىلدىم دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ قارىغان ۋاقتىمىزدا ما ئىسلام دىنىمىزنىڭكى مۇشۇنداق بەزى مەسىلىلەرنىڭ ئۆزىدە ناھايىتى ئەتراپلىق كەڭرى نېمە قىلىش كېرەك، ئۇنى ئويلىشىشى كېرەككەن. شۇنىڭ بىلەن، مۇشۇ يەردە ئىدى. ئەمدى شۇ سىرتقا چىقىپ، ئەمدى يۆتكەپ، يەنى مېنى ئۇزىتىپ قويىمەن دەپ، ئاشۇنداق چىقىپ تۇرغان ۋاقتىمىزدا ئۆتۈپ قالدى ئىككى ئادەم، ئەنسار قەبىلىسىدىن بولغان ئىككى ئادەم ئۆتۈپ قالدى. يېنىمىزدىن دەيدۇ ئەمدى. ئۆتۈپ قېلىپ، ئۈنۈپ قالدى. ئەمدى بۇلار ئۇ ۋاقىت كۆرۈۋىدى بۇ ئىككىيلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق كۆرۈۋىدى. مەن ئالدىراپ كەتتى بۇلار. دىرك، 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 ۋاي، دەپ دېگەندەك شۇنداق ئالدىراپچۇ مېڭىپ كەتتى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەلا رىسلىكۇما. ئەلا ھەيئەتىكۇما دېگەن گەپ. يەنى تۇرۇڭلار، نېمە قىلىڭلار ما يەردە؟ جىم تۇرۇڭلار، ئۆزۈڭلارنىڭ ھەيئىتىگە بىنائەن. يەنى سىلەر بۇرۇن قانداق كەلگەن بولسا، شۇنداق نورمال نېمە قىلىڭلار، مېڭىڭلار. دەپ شۇ دەيدۇ. ئەگەر نورمال مېڭىڭلار نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى ئۇ ئادەم ئاشۇ ئاپلا-شاپلا دۇرۇك-دۇرۇك ماڭغاندىكىن، يەنى دېمەك بىر خاتا بىر ئىشنى كۆرۈپ قالدىم، شۇڭا بۇ يەرنى كۆرمەي دەپ ئىتتىكچۇ مېڭىپ كەتكەن گەپ. قاراپ تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئاياللار يالغۇز بۇ يەردە تۇرۇۋېتىپتۇ دەپ، بۇ خاتا بىر ئىش قىلىپ قالغان ئوخشىمامدۇ دەپ يۈگۈرۈپ ماڭغان گەپ. ماڭغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەي ئۇنداق قىلماڭلار، ئەگەر ئۇ ئادەملەرمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى ئىكەن، ھە، ما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىكەن دېگەننى ئۇققان بولسا، ئۇنداق ئۇ گۈپۈر-گۈپۈر يۈگۈرۈپ ئۇنداقچۇ ماڭمايتتى. بۇ نېمىنى ماڭمايتتى. يەنى كېلىپ سالام بېرىپ، قانداق ئەھۋاللىرى دەپ مۇنداق ماڭاتتى. ئەمما ئۇنداق قىلمىغاندىن كېيىن، بۇلار شۇنداق، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام يات بىر ئايال بىلەن مۇشۇنداق بىر ئىش قىلىۋاتقان ئوخشايدۇ، گەپلىشىپ تۇرغان ئوخشايدۇ دېگەن گەپ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرھال ئۆز ھەيئىتىڭلار مېڭىڭلار، تۇرۇڭلار مانا يەردە، جىم. جەزمەن بۇ ھۇيەينىڭ قىزى سەفىيە، يەنى مېنىڭ ئايالىم. دەپ قويۇپتۇ. دېگەندىن كېيىن بۇ ئىككىيلەن دېدى، سۇبھاناللا، يا رەسۇلاللا دەپتۇ. ئەمدى سۇبھاناللا دېگەن ھەممىمىزگە مەلۇم، بۇ زىكىر تەسبىھ. تەسبىھنىڭكى ئەڭ يۇقىرى نېمىسى، بۇ، يۇقىرىنى ئىلگىرىلەيدىغان بىر نېمە ئۇ؟ كەلىمە. بۇ ئەسلى خەبەر. بۇ سۇبھاناللا دېگەن مەپئۇل مۇتلەق بولۇپ، ئۇنىڭكى پېئىلنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مەھزۇپ. يەنى ئۇسەببىھۇكە تەسبىھەن. يەنى ئۇسەببىھۇكە سۇبھاناللا. يەنى سۇبھاناللا دېگەن تەسبىھەن دېگەن گەپنىڭكى نېمىسى ئۇ؟ بىر ئىسمى. ئىسىم بولغاندىن كېيىن ئۇ چاغدا سۇبھان دېگەن شۇنداق كېلىدۇ. ئۇنىڭكى ئىزاپەت بولۇپ كېلىشى ئاللاغا ئىزاپەت بولۇپ كېلىدۇ. بۇ سۇبھان دېگەن گەپنىڭ ئۆزى ئەمدى مەن سېنى تەسبىھ قىلىمەن، پاكىزلەيمەن. سېنى پۈتۈن ئەيىب، نۇقسان، كەمچىللىك، مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزىدىن سېنى پاك دەپچۇ قىلىمەن. مەن شۇنداق ئېتىقاد قىلىمەن، شۇنداق بىلىمەن، شۇنداق زات، ئى ئاللا، دېگەن نېمە ئۇ گەپ. ئۇنىڭدىكى بۇ سۇبھان ئاشۇنداق بىر مەپئۇل مۇتلەقنىڭكى، يەنى بولغاندىن كېيىن، ئۇنىڭكى ئامىلى مەھزۇپ بولغاندىن كېيىن، كېيىن ئاندىن كېيىن مانا ئاللاغا ئىزاپە قىلىنىپ، شۇڭا پەقەت ئاللاغىلا ئىزاپە قىلىنىدىغان مۇنداق بىر شەكىلدىكىچۇ كەلگەن بولدى. ئەمما ئىنساننىڭ ئۈچۈن بۇ گەپنىچۇ ئىشلىتىلمەيدۇ. سۇبھانە زەيد ياكى سۇبھانە ئابدۇللا ئۇنداق دېگەن گەپچۇ ئىشلىتىلمەيدۇ. ئەسلى بۇ ئۇنداق بولغاندىن كېيىن، ئەسلى بۇ خەبەر بولغاندىن كېيىن، بۇ يەردە ھازىر بۇ نېمە؟ تەئەججۇپ. تەئەججۇپ. يەنى نېمە قىلغان گەپ؟ تەئەججۇپ دېگەندىكى تەئەججۇپ، يەنى ھەيران قالدىم دېگەن گەپنىڭكى ئورنىدا ئىشلەتتى بۇنى. بۇنداق ئىشمۇچۇ بارنى ئوقۇدۇق يەنى. ئۇنداق بولغاندىن كېيىن، سۇبھاناللا دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ زىكىر تەسبىھ بولسىمۇ، ئۇنىڭكى ماھىيىتى ما يەردە نېمە؟ تەئەججۇپ. يەنى ئۇلار ھەيران قالدى. يا رەسۇلۇللا، ھەيران قالدۇق بىز، بىز سىلى مۇنداق بىزگە گەپ قىلىشتىن دېگەن نېمە ئۇ گەپ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن شەيتان ئاقىدۇ، بۇ شەيتان ئىنساندىن قاننىڭكى ئاققىنىدەك نېمە قىلىدۇ؟ ئاقىدۇ. يەنى شەيتان، مانا شەيتان ئىنساندىن ئاقىدۇ. يەنى شەيتان ئىنساندىن ئاقىدۇ دېگەن گەپ، شەيتاننىڭكى پەقەت ئاجرىمايدىغان يېرى نېمە ئىكەن؟ ئىنسانكەن. ئىنساندىن باشقا مەخلۇقتا بۇ شەيتانچۇ يوق. ئەمدى قاننىڭكى ئاققاندەك ئىنساندا بۇ شەيتانمۇ ئىنساندا شۇنداق ئاقىدۇ دېگىنى، قان قانداقكى ئىنسانلارنىڭكى پۈتۈن چوڭ ئەزا، كىچىك ئەزا، ھۈجەيرە، ھەر بىر نېمە، مانا ئەزانىڭكى ھەر قانداق تەرىپىدە، مەيلى ئۇ نېمە بولسۇن، تۈك بولسۇن، مەيلى ئۇ چاچ بولسۇن، مەيلى ئۇ چوڭ پۇت بولسۇن ياكى بولمايدۇ، دۈمبىمىز بولسۇن، ھەر قانداق يەرنىڭكى ئۆزىدە قانچۇ بولمىسا، ئۇ ئەزانىڭ ئۆزى ئۆلىدۇ. بۇ يەردە كىرپىك ۋە ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى بەدىنىمىزدە ھەر بىر ئەزانى مانا شەكىللەندۈرۈۋاتقان ھۈجەيرىدىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ھەممىسىنىڭكى غىزاسى نېمە؟ ئۇنىڭكى ئوزۇقى قان بولىدۇ. قان ئۇ يەرگە بارمايدىكەن، قان ئۇ يەرگە بارمايدىكەن، ئۇ ئەزانىڭ ئۆزى كاردىن چىقىدۇ. يا ئۆزىنىڭكى ۋەزىپىسىنى تۈگىتىدۇ، ياكى پالەچ ھالەتكە چۈشىدۇ، ئىشلىمەس بولۇپ قالىدۇ، ياكى ئاخىرىغا بېرىپ مۇھىم جاينىڭكى ئۆزى، مۇھىم جايدىكى ئاشۇ يەرگە قان يەتمىسە، مەسىلەن، مېڭىنىڭ ئۆزىگە ياكى يۈرەكنىڭ ئۆزى توختىلىپ قېلىپ، ئۇ چاغنىڭ قان نېمە بولىدۇ، ئادەم ھاياتى ئاخىرلىشىدۇ. مانا مۇشۇنداق نەرسىچۇ، مۇشۇنداق نەرسىدىن ئىبارەت. ئۇنداق بولغاندىن كېيىن شەيتاننىڭ ئۆزىمۇ بىر ئىنسانغا، ئىنساننىڭكى چوڭ ئەمىلىدىن تارتىپ ئەڭ كىچىك، يەنى مۇستەھەپچىلىك دەيلى، مۇشۇنداق ئىشنىڭكى ھەممىسىگە مۇداخىلە قىلىپ، ئۇنىڭكى توغرا ئەمەس، توغرا بولماسلىققا، ئۇنى خاتا ئىكەنلىككە، مانا مۇشۇنداق نېمە قىلغان گەپ، مۇداخىلە قىلىپ، ئۇنىچۇ ئازدۇرۇپ، مانا مۇشۇنداق ئۇ ئىشنىڭكى توغرا بىر شەكىلدە ئەمەل قىلماسلىققىچۇ كۈچ چىقارغان گەپ. مانا ھەممىسىگە ئارىلىشىدۇ. ھەتتا مانا ناماز ئوقۇساق نامازىمۇ كېلىۋالىدۇ. مانا زىكىر تەسبىھ ئوقۇيلى، مەسىلەن، قۇرئان ئوقۇيلى، ھەدىس ئوقۇيلى، ئىلىم ئوقۇيلى. مانا ھەر قانداق، يامان ئىشتىغۇ، زادى شەك ئىشتىغۇ، ئەسلى بار بۇ يەردە شەك دېگەن گەپنىڭ ئۆزى. بۇ شەيتانغا نىسبەتەن بۇ ئىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مىكروب. دەرھال شۇ كېسەلنىڭ ئۆزىنى تېپىپ ئالامدۇ بۇ ماگنىت. شۇ شەيتاننىڭ ئۆزى ئىنساننىڭكى بەدىنىدە قەيەردە بىر شەك، قەيەردە بىر گۇمان، قەيەردە بىر كېسەللىك بولغان بولسا، ئاپىرىپلا شەيتان قانداقكى ماگنىتنىڭكى ئۆزى بەدەندە بىر يەردە شۇ تۈمى بىر نەرسە بولسا، دەرھال ئاشۇ تېپىپ ئۆزى شوراپ ئەكەلگەندەك، مانا ئاشۇنداق ئۆزى جىممە تۇتۇۋالغاندەك شەيتانمۇ ئىنساننىڭكى قەيەردە بىر ئىشى، مەيلى ئېتىقادى بولسۇن، مەيلى ئەمەلى بولسۇن، مەيلى زىكىر تەسبىھ بولسۇن، مەيلى ئىلىم بولسۇن، داۋا بولسۇن، ياكى بولمايدۇ ھەر قانداق بىر ئىش بولىدىكەن، شۇ ئىشنىڭكى ئۆزىدە بىر يەردە شۇنداق بىر خالىس بولمايدىغان ياكى ئاللا رىزالىقى ئۈچۈن بولمايدىغان تەرىپى ياكى ئابرۇي يا ئىناۋەت دېگەندەك ياكى قۇرئان ھەدىسنىڭ ئۇ شەرتىگە ئۇيغۇن بولمايدىغان كاپپا شۇ يەردە تۇتۇپ، ئاپىرىپ ئاندىكى بۇ يەرنى نېمە قىلغان گەپ، ئۇنى كۆپەيتىپ، ئۇنى تېخىمۇ ئاۋۇتۇپ، ئانى شۇ يەردە تۇتۇپ، ئاندىكى مىجىپ، ئۇنى تېخىمۇ ۋەيران قىلىپ، تېخىمۇ ئاندىكى كېسەل قىلىپ، يىرىڭ قىلىپ، ئاندىن ھېچقانداق نەرسە كارىغا كەلمەيدىغان قىلىپ، ئاندىكى دوزاخقا ئەكىرىپ شۇ قويىدىغان گەپ. مانا بۇ شەيتاننىڭ ئىشىچۇ، مانا مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت؟ بۇ يەردە شەيتاننىڭكى، ئىنساننىڭكى پۈتۈن ئەمەللىرىنىڭكى ئۆزىگە بۇ يەرگە نېمە قىلىشتا، ئاللا تائالانىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ يەردە ئوخشىتىشتا، ئوخشىتىشنىڭكى ئۆزىدە شەيتاننىڭكى، ئىنساننىڭكى ھەر بىر ئەمەلنىڭكى ئۆزىگە مۇداخىلە قىلىپ، تەسىر قىلىپ، توسقۇنلۇق قىلىشلىق قىلغان ئىش، بۇ نېمە؟ مەنىۋى. ئۇ ئىنساننىڭكى بەدىنىدىكى مۇشەببە، ئىنساننىڭكى بەدىنى، قاننىڭكى مانا ھەر جايغا ئېقىشنىڭ ئۆزى نېمە؟ مۇشەببەھۇن بىھى. شۇنداقمۇ مۇشەببەھۇن بىھى. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە مۇشەببەھۇن بىھىنىڭكى ئۆزىنى ئۇ يەردە چۈشۈرۈپ مۇشەببەھنى قىلىپ ئىستىئارە بولۇپ، مانا ئۇنىڭدىن كېيىن ئۇ مۇشەببەھنىڭكى لازىم بولغان قان، نېمە، يەجرى دېگەن گەپنى ئۇنى ئىسپات قىلىپ، شۇ شەيتانغا نېمە قىلىپ بۇ يەردە ئىستىئارە تەخلىيەدىن ئىبارەت بولغان بۇ نەرسە ئۈچۈن قىلىدۇ. يەنى، دېمەك، بۇ يەردە قانداقكى ئىنساننىڭكى ئۆزى، مانا ئاشۇنداق ھەممە ئەزالىرى قالغان ۋاقتىمىزدا، مانا ھەتتاكى پەيغەمبەرلەرگىمۇ شۇنداق نېمە قىلىق، بۇنىڭغا مۇداخىلە قىلىقلىق. ھەتتا پەيغەمبەر شۇنداق قىلىقلىق. ئۇنداق بولغاندىكىن قالغان ئادەمنىڭكى ھەممىسىدىكى نېمە باركەن؟ بۇنداق بىر ئىش باركەن. مەيلى ئۇ ئەر بولسۇن، ئايال بولسۇن، مەيلى ھەر قانچە دوكتور، ئالىم، ئاللامە، شەيخ، مەشايىخ بولۇپ كەتسۇن، ھەر قانداق مۇجتەھىد ئادەم ياكى دەرۋىش بولۇپ كەتسۇن، ئەۋلىيا بولۇپ كەتسۇن دەيلى. ياكى ئۇنىڭدىن تۆۋەن ئاددىي نورمال بىر ئىنسان بولسۇن. بۇنداق ئىنسانلارنىڭكى ھەممىسىگە شەيتاننىڭكى ئۆزى ھەر قانداق ئەمەلنىڭ ئۆزىگە نېمە قىلىدۇ؟ مۇداخىلىچۇ قىلىدۇ. مۇداخىلە قىلغان ۋاقتىمىزدا دەرھال بۇنى سەزگەن ئادەمنىڭ ئۆزى ئۇنى دەرھال ھوشىغا كېلىپ، ئەگەر رىيا ياكى شۆھرەتپەرەس يا ئابرۇيپەرەستىن ئىبارەت بولغان قالغان خەلقنى دەپ ئاللا رىزالىقى ئۈچۈن شۇ ئىننەمەل ئەمالۇ بىننىيات دېگەن گەپنىڭ ئۆزىنى، ھەدىسنىڭ ئۆزىنى باش تەرەپتە قويۇشى ھەر ئىمام بۇخارىي ۋە باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى بۇ ئەمەلنىڭكى ئۆزى جەزمەن ئاللاغا بولۇشىدەك نېمە، ئۇ ناھايىتى مۇھىم. مانا مۇشۇ يەردە تۇتۇۋېلىپ، ئاندىن قانداق قىلغان گەپ، ئۇنى ئازدۇرغان گەپ. ئۇنىڭكى بىردىنبىر ئىلاجى نېمە؟ دارىسى. بىرىنچىسى، نىيىتىنى رۇسلاش. نىيىتىنى رۇسلاش ئارقىلىق پەقەت ئاللا دەپچۇ قىلىش. بۇنىڭكى ئاللادىنكى مۇنداق بىر ئىشنىڭكى مانا مۇنداق بولۇپ قېلىشتىن ئاللادىن پانا تەلەپ قىلىش. شۇڭا بۇ مانا ئىستىئاز ۋە ئەئۇز دېگەن مۇشۇ قۇرئانى كەرىمدە ۋە ھەدىس رەسۇلۇللادا بۇ ئايەت نېمە ئۇ؟ ناھايىتى جىق ئەمدى زىكىر تەسبىھلەر، پەيغەمبەر مۇشۇنداق قىلدى، مۇشۇنداق قىلىڭلار دېگەن نېمىلەر بار؟ ئايەتلەرچۇ بار، ھەم ھەدىسلەرچۇ بار بۇ توغرۇلۇق. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭكى نەرسىنىڭ بىرى بۇ. ئىككىنچىسى، بىز قىلماقچى بولغان ئەمەلنىڭكى ئۆزى قۇرئان ۋە سۈننەتكە مانا شەكلىي جەھەتتە ئۇيغۇنمۇ، ئۇيغۇن ئەمەسمۇ؟ بىز شۇ قىلىش ئارقىلىق داۋاملىق نېمە قىلىشىمىز كېرەك؟ بۇنى ئاگاھ بولۇشىمىز كېرەك. ھە، مەن قىلىپ قويدۇمغۇ دەپ ئۆزىگە پەخىر قىلىپ، ۋە مەن ئوقۇۋاتىمەن، قۇرئان ياد ئېلىپ بولدۇم يا چۈشىنىپ كەتتىم، مەن خەققە دەرس ئۆگىتىۋاتىمەن يا تەبلىغ قىلىمەن. ئۇ مەغرۇر. مانا شەيتان ئەنە ئاشۇنى تۇتۇۋېلىپ، بۇ بىچارە ئادەمنىڭكى ئۆزىنى ئاللا ئۈچۈن قىلغان ئىشنىڭ ئۆزى شۇ تۇتۇۋېلىپلا ئاندىن كېيىن قانداق قىلغان گەپ؟ ئاۋازى تازا ئوبدان چىقىدۇ، تەبلىغ ئوبدان چىقىدۇ، خەققە قاراپ شۇنداق قاراپ قىلىپ كەتكەن. ئۇ يەردە تېخىمۇ تۇتۇپ كۆپەيتىپ، ئاندىن تېخىمۇ كۆپ تۇرۇپ شەيتاننىڭ ئۆزى رىيا، شۆھرەتپەرەس، ئابرۇيپەرەس، مۇشۇنداق قىلىش ئارقىلىق دىننى سېتىپ، مەن ئۆزۈمنى قورسىقىمنى باقىمەن دەيدىغان، پۇلنى جىق بېرىدۇ، ۋاي ماڭداق قىل دېگەن، مۇشۇنى قىلىش ئارقىلىق تېخىمۇ ئاۋازى تېخىمۇ ئاشۇنداق بولىدىغان، تېخىمۇ بۇ ئىشنىڭ ئۆزىگە تېخىمۇ ئوبدان قىلاي دەپ، ئاشۇ مەقسەتتە ئانا ھەرىكەتچۇ قىلغان ئەكىپ قويىدۇ. شەيتان دېگەن نېمە ئۇ؟ مۇشۇنداق. ۋە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. جەزمەن مەن قورقىمەن، شۇكى ئاتقاي بۇ شەيتان سىلىنىڭكى قەلبىڭلارغا بىر يامانلىقنى ئاتقاي. يەنى ھازىر دېگىنىمىزدەك، مانا ئاشۇ شۇنداق، شۇنداق يۈگۈرۈپ قالدىما؟ يەنى قەلبىنىڭ ئۆزىدە، ئۇ ئادەم ۋۇجۇدىدا ئىككىيلەننىڭكى جەزمەن بىر شەك بولۇپ قالدى. شەك دېگەن ئەنە شۇ كېسەل شۇ. ئاشۇ يەرگە ئاپىرىپ ئۆزىدىكى ئازدۇرۇشتىن ئىبارەت بولغان نەرسە شۇ شەيتان نېمە قىلىدىكەن؟ ئۇ يەنە قانداق ئوق ئاتقاندەك گوپ پۈتۈۋېرىپ ئەشەك ئاتىدىغان گەپكەن. ئاتقان ئىككىسى تۇتۇشۇپ ئاندىن كېيىن بۇ يەنە تېخىمۇ كۆپ تۇرۇپ، ھە، ئىككى ئاكەن، مانداقكەن، ئا يەردە يېتىپتۇ، بىر ئىش بوپتۇ، ئانداق قىپتۇ دەپ، مەن ئائىشەمنى ئاشۇنداق قىلغاندەك مۇشۇنداق ئىش بولۇپ قالدى ئەمدى. مۇشۇنداقچۇ قىلىدۇ. ياكى بولمايدۇ، شۇنىڭغا ئوخشاش بىر گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ قىلدى. دېدى، دەيدۇ. يەنى دېمەك، شەيتاننىڭكى، يەنى ئىبلىس، ئىبلىسنىڭكى ئۆزى، ئىبلىسنىڭكى ئەزالىرى كىم؟ شەيتان. شەيتان مانا ئۆزىنىڭكى ئەزالىرىنىڭكى ھەممىسىنى ھەر كۈنى دېگەندەك، مانا قانداق قىلىدىكەن؟ ئاشۇ ئادەملەرنى ئازدۇرۇڭلار دەپ، مانا بىر ھەدىسنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ تەختىسىنى دېڭىزغا قويىدۇ. يەنە بىر نېمىنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، ئۆزىنىڭكى ئەسكەرلىرىنى ھەر يەرگە ئەۋەتىدۇ. شۇنىڭ ئىچىدىن، ۋاي، مەن بىزنىڭ باشلىققا يارايمىز دەپ، مانا قىلمىغان ئىشچۇ قالمايدۇ ئىنساننى ئازدۇرۇشتا. بىز ئۇنى قىلدىم دەيدۇ، بۇنى قىلدىم، ھەر خىل نەرسە قىلىپ قالغان گەپ. مانا بۇنىڭكى ئىشى پەقەت شۇ. يەنى شەيتاننىڭ ئۆزى مۇشۇنداقمۇ قىلىدىكەن. قانداقكى ئەمەلنىڭكى ئۆزىدە ئاشۇنداق زاھىر ئەمەلنىڭ ئۆزىدە ئاشۇنداق بۇزغۇنچىلىق قىلغاندەك، بۇ ئادەمنىڭكى ئېتىقادى ۋە گۇمانى، ئېتىقادىي تەرەپتىنكى ئىشنىڭكى ئۆزىمۇ بۇنى نېمە قىلىدىكەن، مۇداخىلە قىلىپ ئۇنى بۇزىدىغان ئىشچۇ باركەن، دەيدۇ. سۇلايمان ئىبنى سۇرەتتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ سۇلايمان، بىرتى مەن ئولتۇرغۇچە بەردىم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللىچە ئولتۇردۇم. ۋە ئىككى ئادەم بىر-بىرسىنى ئۈچۈن تىللىشىۋاتىدۇ دەيدۇ. ئىستەدەببە، يەنى تەببە يەدۇببۇ دېگەن، تەببە يەدۇببۇ دېگەن نېمە دەيتتۇق ئۇنى؟ تىللىدى. دەيتتۇق. ماۋۇ ئىستەپئەلە بابىدىن بولغاندىكىن ئىستەتەببە. يەنى نېمە قىلدى؟ ئىككىسى بىر-بىرسى تىلىشىۋاتىدۇ ئەمدى. تىلىشىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن تۇتتى بۇ ئىككىسىنىڭ بىرىنى، مانا باشلىدى بۇ ئىككىسىنىڭ بىرى ھالىتىكى مانا قىزىرىدۇ ئۇنىڭ يۈزى. ئاي، تىلىشىپ ئاپىرىپ بىرسىنىڭكى يۈزى قىزارغىلى باشلىدى. ۋە ئىنپەتەخەت ئەۋداجۇھۇ. ۋە كۆپۈپ كەتتى بۇ ئادەمنىڭكى نېمىلىرى، ئۇ، ئەۋداج، ۋەدەج، يەنى تومۇرلىرى. مانا مۇشۇ جان تومۇرىنىڭكى ئۆزى، ئەسلى ۋەدەج دەپ كەلسە، مۇشۇ ئىنساننىڭكى، ھايۋاننىڭكى بوغۇزىغان ۋاقتى ئۆزىدە ئۇ تومۇرىنىڭكى ئۆزى قەتئىي بوغۇزلىمىساق ھالال بولمايدىغان نېمىلەر بار، تومۇر بار، ئىككى جان تومۇر. شۇ تومۇرنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ۋەدەج دەيدۇ ئەمدى. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئەۋداج. شۇنىڭ بىلەن بۇ ئىنساننىڭكى بوينىدىكى ھېلىقى جان تومۇرلىرىنىڭ ئۆزى كۆپ كەتتى. قاراپ باقسا يۈزى قىزىرىپ، تومۇر كۆپۈپ، ماشتاقچۇ بوپ كەتتى. ئەمدى ئىنساننىڭكى ئۆزىدە جان تومۇرنىڭكى ئۆزىدە بىر دانە بار. نېمە ئۈچۈن بۇ ئەۋداج دەپ كېلىدۇ دېسە، بۇ يەردە ھەر ئەۋداج، يەنى تومۇرنىڭ ئۆزى بىر بولسىمۇ، بۇ تومۇرنىڭكى ئاشۇ ھالەتنىڭ ئۆزىدە بىر قانچە تومۇر بولغاندەك، يەنى ئۇ ھەر بىر جۈزئىي ئېتىبارى بىلەن بۇ بىر قانچە تومۇر بولىدۇ. يەنى بىر يەر بولۇپ قالسا مەيلى، پۈتۈن مۇشۇ تارتىپ ھەممە يېرى يوقالىپ كەتكەن گەپ. شۇ ئېتىبار بىلەن ئاندىكى بۇنى كەتتى، بىر نەرسە ئىششىغاندەك كۆپۈپ، مۇشۇنداقچۇ بولۇپ كەتتى دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. جەزمەن مەن ھەر ئاينى بىلىمەن، بىر سۆزنى ئەگەر بۇنى بۇ ئادەم دېگەن بولسا، دېسە ئىدى، جەزمەن كېتىتى بۇ ئادەمدىن ئانداق بىر نېمەسىكى غەزەپ قىلدى ئۇ نەرسە. يەنى ئاچچىق كەلگەن ئاچچىقچۇ كېتىپ قالىتتى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. ئەمدى يەجىدۇ. يەجىدۇ نەچچە قاتا ئۆتتى، يەنى ۋەجەدە يەجىدۇ، ۋۇجۇد، يەنى ۋەجدەن دەپ كېلىدۇ. بۇ بىر مەنىسىنىڭ ئۆزىدە تاپتى. يەنى مەۋجۇت پەيداچۇ بولدى دېگەن مەنىدە. يەنە بىر مەنىنىڭكى ئۆزىدە ۋەجەدە يەجىدۇ ۋىجادەتەن دەپ مۇنداق كېلىدۇ، يەنى ئاچچىقى كەلدى. نېمىگە غەزەپ قىلدى دېگەن نېمىدە كېلىدۇ. بۇ يەردە غەزەپ قىلدى دېگەن مەنىدە. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق ئاچچىقى كەلگەن ۋاقتىدا، ئۇرۇشۇپ قالغان ۋاقتىدا، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزىگە قاراپ، ئەگەر بىر كەلىمە بار، مەن ئۇنى بىلىمەن، ئۇنى دېسە ئاچچىقى كەلگەن نەرسە كېتىپ قالاتتى دېدى. ئانداق بولغاندىن كېيىن كېتىپ قالاتتى. ياكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە؟ ئەگەر دېگەن بولسا دەيدۇ ئەمدى. ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتان دېگەن بولسا، كېتىپ قالدى بۇ ئادەمدىن ئانداق بىر نېمەسى ئاچچىق كەلدى ئۇ ئادەمنى. يەنى ئاچچىق كەلگەن نەرسە ئۇ ئادەمنى شۇ كېتىپ قالاتتى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى. دېمەك، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتان، يەنى مەن پانا تەلەپ قىلىمەن، سىغىنىمەن ئاللا تائالاغا شەيتاننىڭكى يامانلىقىدىن. يەنى دېمەك، شەيتاننىڭ يامانلىقىدىن دېگەن، يەنى بىر ئادەمنىڭكى ئاچچىق كېلىشنىڭكى ئۆزى بۇ شەيتانىي قىلىق. نېمە ئۇ؟ شەيتانىي قىلىق. شەيتانىي قىلىق بولغاندىكىن بۇنىڭكى ئاساس مەنبەئىنىڭ ئۆزى ئىنسان بولغاندىكىن ھەر ئىككىلا تەرەپ، ئىنساننىڭكى ھايۋان بىلەن ئىككىسىنىڭكى ئوتتۇرا پەرق نېمە؟ ئاللا تائالا بۇ ئىنسانلارغا ئىچىدىكى نەرسە دەيدىغانغا، شۇڭا ۋەئەللەمەھۇل بەيان دېگەن نېمە بار؟ ئايەت بار. شۇ بۇ يەردە ئاللا تائالا ئىنسانغا مانا بىر نەرسىگە ئۆزىنىڭ ئىچىدىكى نەرسە ئالاھىدە بايان قىلىپ ئۇقتۇرالايدىغان بىر تالانت قىلىپ ياراتتى دەپ، بۇ تەمەننى شەكىلدە، مىننەت شەكلىدە ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېدى. بۇ ھايۋاندا ئۇنداق نەرسىچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن ئىنساندا يەنە بىرسى ئەقىل بار، تەپەككۇر بار ھەم ئەقىل بار. مانا بۇ ئېتىبار بىلەن ئۆز ئىچىدىكى نەرسە بىلەلمىگەنلىكتىن شۇ ئىككى تەرەپ ئۇرۇشىدىغان گەپ. ئۇ ئۇرۇشۇپ بىر ئۇقمىغاندىكىن. ئۇرۇشقاندىكىن بۇنىڭ مەنبەسى شۇ. مەنبەسى ئاشۇ بولغاندىكىن، ئىچىدىكى نەرسە ئۇقالمىغان، ئۇقالماي بىر-بىرسى ۋارقىرىشىپ، ئانداقتىكى ئاغزى دېيەلمەي ياكى ئۇقۇپ قالالماي، ئۇقۇشماي مۇشۇنداقچۇ ئۇرۇشىدىغان گەپ. مۇشۇنىڭكى سەۋەبىدىنچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇنىڭغا ئاساسەن، مېنىڭ بىلىشىمگە ئاساسەن، ئەگەر بىر ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق قىلغان بولسا، شۇ نېمەتنىڭ ئۆزىنى بۇ ئادەم ئىشلەتمەي، ئاشۇنداق قىلغان بولسا، بۇ نېمە ئۇ؟ شەيتانىي قىلىق. بۇ نېمە ئۇ؟ شەيتانىي قىلىق. شەيتانىي قىلىق بولۇپ، چۈنكى جاھىللىقنىڭ ئۆزى شەيتان. بۇنىڭ نېمە بولىدۇ؟ شەيتاننىڭ ئۆزى بۇنىڭغا رازى بولىدۇ. چۈنكى جاھىل نادانغا شەيتان رازى بولۇپ، جاھىل شەيتان، جاھىل نادان، بىر نەرسە بىلمەيدىغان ئادەم ئازدۇرۇش ناھايىتى ئاسان. مانا بولۇپمۇ دىنىي مەسىلىنىڭ ئۆزىدە، دىنىي ئەھكام، دىنىي ئېتىقادنىڭ ئۆزىدە بىلمىگەن ئادەملەرنى بۇنى ئازدۇرۇشنىڭكى ئۆزى بەك ئاسان. ئەمدى باشقا تەرەپتە ئىلىم بولسىمۇ، ھەرقانچە پاراپوسۇر دوكتور، ۋاي مەن ناتىق، مەن ئەقىللىق دېگەن بولۇپ كەتسىمۇ، لېكىن ما دىنىي ئىلىمنىڭ ئۆزى بىر ئادەمنىڭكى ئەقلى بىلەن ياكى بىر ئادەمنىڭكى تەجرىبىسى بىلەن كەلگەن دىنچۇ ئەمەس. بۇ دىن، مانا، ئاللا تائالا تەرەپتىن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، مانا، نېمە قىلغان؟ كەلگەن ۋەھىي ئىلاھىي بىلەن كەلگەن دىن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىسلام دىنىمىز قالغان دۇنيادىكى ئوتتۇرىغا قويۇۋاتقان دىن دەپ مانا بارلىق ئەكېلىۋاتقان پۈتۈن دىنلار ھەممىسى خاتا. دىن دېيىشكە بولمايدۇ ئەمدى. مانا مۇشۇنىڭكى ھەممىسى ئىنسانلارنىڭكى تەجرىبىسىگە ئاساسەن، ئىنسانلارنىڭكى پىكرى ۋە ئارزۇسىغا ئاساسەن بەكىتىلگەن نېمە ئۇ بىر نەرسە. ئەمما ئىسلام دىنىمىزچۇ ئۇنداقچۇ ئەمەس. ئۇنداقچۇ ئەمەس. مانا بۇنى پەقەت مانا ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىقچۇ كەلگەن نېمە ئۇ؟ دىن. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق بولغاندىكىن، بىر ئادەمنىكى بۇنى بىلمەي مۇشۇنداق قىلىشى، چۈنكى قالغان ئىلىمنىڭ ئۆزى شەيتان بىلەن ئالاقىسى يوق. شەيتان قانداق قىلىپ قالغان ئىلىمنى ئوقۇغان ئادەمنى ئاللىماقاچان شۇنداق قىلغۇزۇپ بولغان گەپ. ئۇنى ئازدۇرۇپ، ۋاي ئىلىم سىز ئوبدان ئوقۇدىڭىز دەپ ئۇ مەقسەتكە يېتىپ بولغان گەپ. ئەمما دىنىي ئىلىم مەسىلىدە، دىنىي مەسىلىلەرنىڭ ئۆزىدە بۇ ئىشچۇ يوق. مانا مۇشۇنداق ئادەملەرنىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ مەيلى ئۇ قانچە بىر يەردە ئوقۇۋاتقان بولسۇن، پاراپۇسى ئالىم ئۆلىما، مەن دەپ دوكتور مۇنداق ئەڭ تەتقىقاتچى بولۇپ كەتسىما، مانا دىنىي ئىلىمنىڭكى ئۆزىنى بىلمەي، ئاشۇنداق جاھىل بولغان بولسا، بۇ جاھىللىقنىڭكى ئۆزى بۇ شەيتان ئۇنىڭغا نېمە بولىدىغان گەپ؟ تېخىمۇ رازى بولىدىغان گەپ. رازى بولۇش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنى ئاشۇ كۆپتۈرۈپ، ھەي، سەن مانچىلىك ئوقۇمىدىڭمۇ؟ ۋاي، ھايات ئۇنداق ئوقۇدۇڭ، پالان ئالىي ئۇنىۋېرسىتېت ئوقۇدۇڭ، پۇكۇنيات ئوقۇۋاتىسەن، ئۇنداق بولغان سەن ئالىم ئەمەسمۇ، سەن بىر دىن توغرا گەپ قىلىپ باقمامسەن؟ بولمىسا ئۇنىڭكى ھېچقانداق بىر تەتقىقات ياكى ئوقۇش ساھەسى ئەمەس. شۇنداق تۇرۇپ ئاندىن نېمە قىلىدىغان؟ دىنغا ئارىلىشىدۇ ئاندىن كېيىن. دىننىڭ ئۈستىگە گەپ قىلىپ كېتىدۇ ئەمدى مۇنداق ئەخمەق. ئەمدى شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن شەيتان بۇنى قانداق قىلىدىغاندىن كېيىن بۇ يەردە ئاپىرىپ بۇنى ئازدۇرىدىغان گەپ. ئازدۇرۇپ، ھە، ئەقىلگە مۇۋاپىق ئەمەس، ۋاي ئانداق، مۇنداق دەپ ئۇسۇلنى ئەسلى ئۇقمىغان، يا ئەرەب تىلىنى ئەسلى ئۇقمىغان. چۈنكى ئىسلام دىنى دېمەك ئەرەب تىلى دېمەك. ئەرەب تىلى شۇ دېمەك. قۇرئان دېمەك ئەرەب تىلى دېمەك. بۇ ھەدىس دېمەك ئەرەب تىلى دېمەك. ئەرەب تىلى دېمەك بولغاندىكىن، چۈنكى ئەرەب تىلىنىڭكى قانداق قالغان مىللەتلەرنىڭمۇ مانا ئۆزىگە تۇشلۇق بىر قانۇن قائىدىسى بولغاندەك تىللارنىڭ، ئەرەب تىلىنىڭمۇ ئۆگىنىش ۋە ئۇنى چۈشىنىش جەھەتتە بىر قائىدە قانۇنى بار. بولۇپمۇ دىنىي مەسىلىلەرنىڭ ئۆزىدە شۇنداقچۇ بار. دىنىي مەسىلىلەر، دىنىي ھۆكۈمنىڭ ئۆزىدە. ئۇنداق بولغاندىن بۇنى بىلمىگەن ئادەم قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭ باشقا بىر ئۆگىنىۋالغان نەرسىگە سېلىشتۇرۇش ئارقىلىق، ھە، مۇنداق بولسا ئانداق بولىدۇ دەپ، شۇ ئۆزىنىڭ كاللىسىغا كەلگەن گەپ، ئاندىن كېيىن بۇنى ناھايىتى شەيتان ئومراق. ئومراق بولغاندىن كېيىن شۇنى ئازدۇرۇپ، ئاندىن كېيىن ھېلى بىردەم كاپىر بولۇپ كېتىپ قالغان. ھېلى بىردەم مۇسۇلمان بولۇپ كېتىپ قالغان. ھېلى بىردەم مۇناپىق بولۇپ كېتىپ قالغان. ھېلى بىردەم پاسىق بولۇپ كېتىپ قالغان. بۇنى بىلمەيدۇ بىردەم. بۇنداق بولدى دېگەننىڭ ئۆزى زاھىرى بىلمەيمىز بۇنى. ئوخشاش بولىدۇ. ھەتتا تېخى ئۇنىڭكى چىرايىمۇ تېخىمۇ ئاشۇنداق گەپ قىلغان ۋاقىتتا تېخىمۇ تېخى سۆزلەيدىغان، چىرايى ئوبدان بولۇپ كېتىدىغان گەپ. تېخى مۇنداق. شۇڭا شەيتان بۇنداق ئادەمگە نېمە؟ ئومراق. ئومراق بولغاندىكىن بۇنى بىلمىگەندىكىن، ھەم ھەل قىلىشنى ھەم بىلەلمىگەندىكىن، شۇنىڭ بىلەن شەيتان بۇ يەرنى تۇتۇپ كۈچەيتىپ ئاندىن كېيىن بىر-بىرسى ئۇرۇشقا سالىدىغان گەپ. نېمە قىلدى بۇ؟ مەن شەيتاننىڭكى مۇشۇ يەردە مەن ئۇرۇشقا سېلىشنىڭكى سەۋەبى مەن شەيتاندىن دېگەنلىكنىڭكى نېمىسى ئۇ؟ سەۋەبى مانا مۇشۇنىڭدىن ئىبارەت. مانا مۇشۇنداق بولغاندىكىن بۇنىڭدىن مەن پانا تەلەپ قىلىمەن دېگەندىكىن بۇنداق ئىشنىڭكى ئالدىنى ئېلىڭلار. يەنى نېمە قىلىڭلار؟ ئوقۇڭلار، ئىنسان پسىخولوگىك ئەھۋالىنىڭكى ئۆزىنى، بۇنى قۇرئان ھەدىسچۇ بار. بۇ قىلىش ئارقىلىق ئۆزۈڭ ئىچىدىكى دېيىشىش، سۆزلىشىش، مۇنازىرىلىشىش، پىكىر ئالماشتۇرۇش ئارقىلىقچۇ قىلىڭلار دېگەن گەپ. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، مانا بۇ ئادەمگە نېمە دېدى دېسە، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، تەئەۋۋەز بىللاھى مىنەششەيتان دېدى دەپتۇ. يەنى پانا تەلەپ قىلغان، سېغىنغىسەن ئاللا بىلەن، شەيتاندىن يامانلىقىدىن نېمە قىل؟ سەن ئاللاغا سېغىن، سېغىنساڭ ئاندىن كېيىن سەندە بۇ ئاچچىقچۇ كېتىدۇ دەپتۇ. دېگەندىن كېيىن شۇڭا دېدى بۇ ئادەم، ھەل بى جۇنۇن، مەن ساراڭلىق بارمۇ؟ دەپتۇ. ئەمدى مەندە ساراڭلىق بارمۇ دېگەن گەپنىڭ ئۆزى، مەن مۇشۇنداق ئۇرۇشۇپ تۇرۇپ ئارقىدىن، ۋاي ئاللا مېنى بۇنداق نېمىسى ساقلىسۇن دېگەن گەپنى ساراڭ قىلىدۇ گەپنى. ئەقىل ھوشى جايىدا ئادەم، پىكىر قىلالايدىغان ئادەم بۇنىچۇ قىلمايدۇ دېدى. ئەمدى بۇ قىلمايدۇ دېگەننىڭ ئۆزىدىن، بۇ ئادەم ھازىر دېگىنىمىزدەك، مەن شەيتاننىڭ ئۆزى ئا تەرەپتىن، يەنى ئىلمىي، دىنىي ياكى باشقا ئىلىمنىڭ بولمىغانلىق جەھەتتىن بۇ يەردىن نېمە قىلىپ، بۇ يەرنى تۇتۇپ، ئاندىكى بۇنى كۈچەيتىش ئارقىلىق ئاندىكى بىر ئۇرۇش سالغان گەپ. مەن مۇشۇ نەزەرىيىنى، مۇشۇ گەپنىڭ ئۆزىنى بىلمەي بۇ ئادەم، ئاندىن كېيىن بۇ پەقەت نېمە بولىدۇ؟ ساراڭلار قىلىدۇ بۇ ئىشنى. ئاشۇنداق ئۇقمايدىغان ئادەم، مەندەك ئەقىللىق ئادەم بۇنى قىلمايدۇ دەپ مۇشۇنداقچۇ دەپ قالغان گەپ. ياكى بولمايدۇ، بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ دەۋرنىڭ ئۆزىدە مۇناپىق ئىدى دەپ بار. يەنى مۇناپىق بولۇشى مۇمكىن. چۈنكى ما گەپنى پەيغەمبەر مۇشۇنداق دەيدۇ، كېتىدۇ دېگەن بولسا، مۇنداق بولدى دېگەن گەپنىڭ ئۆزىدىن ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، ئۇنىڭكى ۋۇجۇدىدا ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى رەسمىي ياخشى كۆرىدىغان، ئىشىنىدىغان، ئىسلام دىنىمىزنى رەسمىي دىن دەپ ئېتىراپ قىلىدىغان، مانا قۇرئان بىزنىڭكى دەستۇرىمىز، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى مانا سۈننىتى بىزنىڭكى دەستۇرىمىز دەيدىغان ئادەمنى، خالىس مۇخلىس ئادەمنىڭكى ئۆزى بۇ گەپنى ئۈچۈن قىلمايدۇ. چۈنكى ئۇ نېمە ئۇ؟ مۇناپىق. ئەمدى مۇناپىق بولۇپ، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا بارمىتا؟ مۇناپىق بار. مۇناپىقچۇ بار. ئابدۇللا ئىبن سۇلۇل قاتارلىق 300 نەچچە مۇناپىق بارتى. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېنىق بىلىتتى. ئەمما ساھابىنىڭ ئۆزى بىلمىسىمۇ. ئۇنىڭ ئىچىدە ھۇزەيفە ئىبن يامان رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇنىڭ ئىچىدە بىر قانچە كىرىلىك نېسىنى، بىر قانچىسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلدۈرگەن. بۇ سىر. سىر بولغاندىن كېيىن ھۇزەيفە رازىياللاھۇ تائالا بىلىتتى. بۇنى شۇ ئۇقتۇرغان. باشقىلار ئۇقمايتتى. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق گەپ قىلىپ تۇرسىمۇ، ئۇلارغا ھېچقانداق ۋاقىتتا ئۆزىچۇ ئۇلارغا سەن ئانداق قىلدىڭ يا مانداق قىلدىڭ، نېمە قىلىمىز، ئۆلتۈرىمىز، ئۇنداقچۇ دېمىدى. ئەمما قۇرئانى كەرىمدە يا ئەييۇھەن نەبىييۇ جاھىدىل كۇففار مۇنافىقىن دەپچۇ بار. يەنى قانداقكى سەن كاپىر ۋە مۇناپىقلار بىلەن نېمە قىلغىن؟ جىھاد قىل دېدى. جىھاد قىل قانداق قىلىدۇ؟ مانا بۇ يەردىكى جىھاد ئۆزى قورال ئەمەس. مۇناپىقلار بىلەن قورال بىلەن ئەمەس. چۈنكى ئەمەلىيەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق ۋاقىت ئۆزى تارىختا بىر مۇناپىق بىلەن قورال كۆتۈرۈش ئارقىلىق مانا باستۇرىمىز، ئۆلتۈرىمىز دەپ ئۇرۇش قىلىمىز دېگەن گەپ يوق. يەنى ئايەت جىھاد نېمىكەن؟ مانا مۇناپىقلارنىڭكى رەزىل ئاشۇنداق ئىپلاس، قارا نىيىتىنىڭ ئۆزىنى ئاشكارا قىلىش، خەلق ئوتتۇرىسىدا ئۇنى مات قىلىش، ئۇنىڭكى زەھەرخەندىلىك ئەھۋالىنى ئۆزىچە ئۇقتۇرۇش، ئۇنىڭدىن مۇداپىئە قوغدىنىش. مانا مۇشۇ نېمە بولىدۇ؟ مانا ھەر خىل يامان ئىشلىرىنى ئۇنى سۆكۈش، ئۇنى ئېلان قىلىش. بۇ نېمە؟ جىھاد. بۇ نېمە؟ جىھاد. شۇڭا جىھادنىڭ نېمىسىچۇ ئاشۇتتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداقچۇ قىلغان. بۇ توغرىدا ئەنە قۇرئانى كەرىمدە مەخسۇس نېمە بار؟ بىر دانە سۈرە بار. ئۇنىڭدىن باشقا سۈرە بەقەرە ۋە سۈرە بارائەتتەك مانا سۈرىلەرنىڭكى ئۆزىدە بىر قانچە ئايەتلەرنىڭ ئۆزىدە مۇناپىقلار قانداق ئىكەنلىكى ۋە ئۇنىڭدىن باشقا يەرنىڭ ئۆزىدە مۇناپىقلار ناھايىتى جىق نېمە قىلىدۇ؟ توختىلىدۇ. توختىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىشقا ئۇنداق قىلمايتتى دېسە، مەن ئۆزۈمنىڭ دېگەن سۆزى بار. ئەگەر مەن بۇنى قارىسا ناماز ئوقۇۋاتىدۇ بىزگە ئوخشاش، مەن مۇسۇلمان دەپ كېتىدىغان گەپ، بارىدىغان گەپ، بېرىپ ھەممە ئىشلار ئارىلىشىدىغان گەپ، جامائەت بىلەن. ئۇنىڭدىن كېيىن مۇھىم ئاشۇنداق بىر يەرگە كەلگەن ۋاقتىدا ئاندىن كېيىن ئۆزىنىڭكى نىپاقنى چىقىرىدۇ، ھازىر دەۋرىمىزدىكىدەك. ئوخشاش. ئۇ چاغدىكى ئىنسانلارمۇ شۇ مۇناپىقنىڭكى ئەھۋالى ئاشتاقتى، بۇلىمۇ ھازىر مۇشۇ مۇناپىقلارمۇ شۇ. شۇنداق بىر ئىسلام دىنىمىز، دىنى ئىسلام، قۇرئانى كەرىم ياكى دىنغا مەنسۇپ بولغان كىشىلەرنى بىر نەرسە بىراق تۇتۇۋالىدۇ. قاندىكى كاپپا تۇتۇپ، ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن قالماي بۇ مۇناپىق. ئانا قانداق قىلغان گەپ؟ ھېلى مۇسۇلمانلارنى، ھېلى ئىسلام دىنىنى، ھېلى ئەرەبنى، ھېلى ئاياللارنىڭ ھىجابىنى، ھېلى دىندا ئوقۇۋاتقان، يا شۇ مەدرىسىدە ئوقۇۋاتقان تالىبى ئىلمىنى، ھېلى ئەھلى ئىلمىنى مۇشۇنداق تۇتۇپ تىللايدىغان گەپ. بۇ بىۋاسىتە ئەگەر قۇرئاننى يا پەيغەمبەرنى بىۋاسىتە تىللىسا، ئۇ چاغدا خەقنىڭ ھەممىسى بۇنى ئارىغا ئالمايدۇ. ئۇ سىرتقا قېلىپ قالغان گەپ. شۇڭا ئۇنداق قىلماي، ناماز ئوقۇۋېتىپ تۇرۇپ، ئاشۇنداق ئۆزىنىڭكى ئۆچ ۋە شۇنداق ئۆزىنىڭكى رەزىل خاراكتېرلىك مانا ئەھۋالنىڭ ئۆزىنى ئاشۇنداق نېمە قىلغان گەپ. پۇرسەت تاپسا، بۇ قىچىشىپ كەتكەن ئاشۇ مىكروبنىڭ ئۆزىنى داۋالاش ئۈچۈن ئاشۇنداق بىر پۇرسەت تېپىپ، ئاشۇنداق ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئاشۇنىڭ توغرىسىنى نېمە قىلغان گەپ، قىلغان گەپ. بۇ مۇناپىق. مۇناپىقنىڭ ئۆزى شۇ. شۇڭا بۇ ئالىملار بۇ گەپنى دېگەن ئادەمنىڭ ئۆزى شۇ مۇناپىقتى دەيدۇ. ھازىر دەۋرىمىزدىمۇ شۇ بار. ھازىر دەۋرىمىزچۇ مانا، بولۇپمۇ بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزدە ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى ئۆزىدە ناھايىتى جىق مۇناپىقلار بار. بۇ مۇناپىقلىق قانداق؟ ئۆز ئىچىدە بىر يەرگە كەلگەن ۋاقتىمىزدا ئۇ قېرىنداش. وإذا خلا بعضهم إلى بعض. ئۇلار قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭكى دوستىنىڭ قېشىغا كەلگەن ۋاقتىدا، نحن معكم. ۋو، بىز سىلەر بىلەن بىللە. ھا، بىز مۇنداق قىلىپ قويدۇق، ئەمدى ئىككىمىز دەپ. مەسىلەن، ھەر خىل ئۇيۇشمىلىرى بار بۇنىڭكى. مەسىلەن، ۋاتساپ توپلىرى بار، يا بىر ئىشلىرى بار. ئاشۇ يەردە ئۆزىنىڭ ئىچى دېگەن گەپنى دېيىشىۋېلىپ، ئاشۇنداق قىلىپ كېتىپ، راھەتلىنىپ، قاقاقلاپ كۈلۈپ، ئاشۇنداق قىلغان. بۇ مۇناپىقنىڭ ئەھۋالىچۇ، مانا مۇشۇ. مۇشۇنداق قىلىدۇ، قۇرئاننىڭ ئۆزى بار ئەمدى. مانا مۇشۇنداقچۇ بار. بىز قىلىپ قويدۇق ئۇنى، مانداق قىلىپ قويدۇق، ئۇ كىشى ناماز ئوقۇيدۇ، ئوقۇماي دەپ بۇلار دەپ ئولتۇرۇپ، ئاشۇنداقچۇ قىلىپ قويىدىغان گەپ. مانا قىلىپ قويۇپ، ئۆزىنىڭ ئادىمى كەلگەن ۋاقتىدا نېمە دەيدۇ دېگەن؟ إنا معكم. ئەمدى نېمە دەيدۇ؟ إنما نحن مصلحون. بىزگە ئىسلاھات ئېلىپ بېرىۋاتىمىز. جەمئىيىتىمىزگە، ئۇيغۇر خەلقىگە مانا پايدىلىق بولغان ئىشنى قىلىۋاتىمىز دەپ، مانا مۇشۇنداق قىلىپ ئۆزى مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. مۇناپىقنىڭ ئەھۋالىچۇ، مانا مۇشۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا بارتى. بىزدىكى زامانىمىزدىكى ئۆزىدە بۇ ھازىر مانا بۇ نېمىدەك ئۇ شۇنداق ھازىر ئوۋۇپ كەتتى. تەرەپ-تەرەپتىن چىقىدىغان شۇ بۇ ھېلىقى پوخچىمىنلارنىڭ ئۆزى، پوخچىمىن خالاردىن شۇنداق كۆتۈرۈلۈپ چىققاندەك، بولۇپمۇ مۇشۇ ئىنتېرنېتنىڭ ئۆزى مانا تەرەققىي قىلىپ، سوتسىيال مېدىيا دېگەن نەرسە چىققاندىن كېيىن، بۇ ئوۋدىن چىققاندەك، پاسكىنا يەردىن چىققاندەك شۇنداق ئوۋۇپ كەتتى. بۇنىڭكى نېمىسى قاراپ باقساق، ئىشنىڭ ھەممىسى شۇنداق. ئەمما رېئال ئەمەلىيەت دۇنيادا يوق بۇلار. مۇشۇنداق مۇناپىقلار بۇ. پەيغەمبەر مۇشۇنداق بار، ھازىرمۇ چوپ بار. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. ئەگەر جەزمەن سىلەرنىڭ بىرىڭلار قاچانكى ئۆزىنىڭ ئەھلىگە كەلسە، ئۆزىنىڭكى ئەھلىگە نېمە قىپتۇ؟ كېپتۇ. يەنى ئەھلىگە كېپتۇ دېگەن بۇ دەرس ھەدىسنىڭ ئۆزى يۇقىرىدا مەن ئۆتۈپ كەتتى. ئۆزىنىڭكى ئەھلىگىكى ئايالىغا كېپتۇ دېگەن گەپ. يەنى كۆڭلى تارتىپ يا بىر ئىش بولۇپ، يەنى شۇ ئىش بولدى دەپ ئاشتاق كەلگەن بولسا، كەلگەندىن كېيىن ئۇ ئادەم دەپتىكى، ئاللاھۇممە جەننىبنى شەيتانە ۋە جەننىب ۋە ئاللاھۇممە جەننىبنى شەيتانە ۋە جەننىبى شەيتانە ما رەزەقتەنى دەپ مۇشۇ دۇئانى قىلسا، ئى ئاللا، مېنى شەيتاندىن يىراق قىلسىلا. نېمە قىلسا؟ مېنى شەيتاندىن يىراقچۇ قىلسىلا. ۋە يىراق قىلسىلا شەيتاننى، ئاندا بىر نېمەسىگە ماڭا رىزىق بەرلە. ماڭا رىزىق بەرمەكچى بولغان نەرسىدىن مېنى نېمە قىلسا، يەنى مەندىن ھازىر مۇشۇ ئىشتا ئەگەر پەرزەنت بولۇپ قالسا، مۇشۇنىڭدىن بۇنى يىراق قىلسا دەپ مۇشۇ دۇئانى قىلسا، دۇئانى قىلسا، ئەگەر دەيدۇ ئەمدى. ئەگەر شۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا بولغان ئاشۇ ئىشتا بىر بالا بولۇپ قالسا، ئاللانىڭكى تەقدىرى بىلەن، ئۇ چاغدا زەرەر قىلمايدۇ، بۇ بالىغا ھېچقانداق شەيتان نېمە قىلالمايدۇ، زەرەرچۇ قىلالمايدۇ. ۋە شۇنىڭدەك مانا مۇسەللەت بولالمايدۇ بۇ شەيتان ئۇ بالىغا. يەنى ئۇ بالىنىڭ ئۈستىدە داۋاملىق قادىلىپ، ئازدۇرۇپلا تۇرىدىغان بۇنداق بىر كۈچكىچۇ ئىگىچۇ بولالمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە سىلىنىڭكى بىرىڭلار دېدى. بۇ پەقەت ئەر كىشىلەرگە قارىتىلغان گەپ، زاھىرىدا. لېكىن بۇ ئۇنداق بولسىمۇ، ئىسلام دىنىمىزدا مانا نەچچە قاتار دېيىلدى. مۇشۇ ئەھكام، مۇشۇ مەسىلىلەرنىڭ ئۆزىدە كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرلەرگە خىتاب قىلىنىدۇ. چۈنكى ئەرلەرگە ئوخشاش ئاياللارمۇ ئەرلەرنىڭ نېمىسى، بىر پارچىسى. بۇ ئېتىبار بىلەن ئىككىسى بىر ئوخشاش بىر ئىنسان دېگەن نەزەرىيەنى ئاساس قىلىپ، شۇ بۇ خىتابنىڭ ئۆزى ئەرلەرگە، نېمە، ئەرلەرگە ئايرىم، ئايالغا ئايرىمچۇ قىلمايدۇ. چۈنكى بۇ بىر بىرلىكتىن ئىبارەت بولغان نەرسىچۇ بۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى شۇ سىلىنىڭ بىرىڭلار دەپ ئەر كىشى بولغان بولسىمۇ، ئەگەر ئاياللار دېسىمۇچۇ، بۇنىڭ ئىچىگىچۇ كىرىدۇ. ئاياللارچۇ دېيىشچۇ كېرەك. ئۇنداق بولغاندىكىن ئەرلەر دېيىش كېرەك، ئۇ ئاياللار دېمىسىمۇ بولىدۇ دېسەكمۇچۇ، ئۇچۇ توغرىچۇ كەلمەيدۇ. ئەگەر ئاياللارغا ئوخشىمايدىغان بىرەر بىر مەسىلە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغىمىزدا ئايرىم. بۇ توغرۇلۇق مانا شارى تەرەپتىن نېمە قىلىدۇ؟ بۇنىڭدا بىر تەلىمات كېلىدۇ. تەلىمات كېلىپ، ئاياللار مۇنداق قىلىدۇ، ئاياللار مۇنداق قىلىدۇ، مۇنداق قىلسا بولىدۇ دەيدۇ. ئەگەر ئۇنداق بولمىغان يەرنىڭ ئۆزىدە، مەسىلەن، قۇرئانى كەرىمدىن ئەلھەمدۇنى تارتىپ ۋەنناس كەلگۈچە بولغان ئارىلىقتا، مانا ئاياللارغا ئايرىم بىر مەسىلىلەرنىڭ ئۆزىدە يا ئەييۇھەن نەبىييۇ دەپ مۇشۇنداق ئايرىم ياكى ئاياللار خاس مۇشۇنداق بىر قانچە نېمىلەر بار، ئايەتلەر بار. بۇنىڭ بار ئايەتلەر بار، ئەر كىشىگە ئالاقە نېمىسى يوق، ئۇنىڭغا ئالاقە كىشى بولمايدىغان. بۇ ئۇنىدۇ باشقا يەرنىڭ ئۆزىدە بولمىسا ھەممە يەردە نېمە بار؟ ئاياللارچۇ يوق. بۇ يەردە ئۇنداق بولغاندىكىن ئاياللارغا چۈشمىگەن قۇرئان شۇ ئايدۇ دەپ قالساقچۇ بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە سىلىنىڭ بىرىڭلار دېگەنلىكتىن بۇ يەردە ئاياللارچۇ خارىج ئەمەس. ئاياللارمۇ مۇشۇ گەپنىچۇ دېيىشچۇ كېرەك. چۈنكى بۇ ئىشنىڭ ئۆزى ھەر ئىككىلا تەرەپتە مېنىڭ بالا بولۇپ قالامدۇ دېگەن ئارزۇ ئۈمىد بولغاندىكىن بۇ ئىككىلا تەرەپچۇ مۇكەللەپ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، يەنە دېمەك، بالىلىرىمىز ساغلام، ئەقىل ھوشى جايىدا، ئاتا-ئانىسىغا ۋاپادار، نېمە قىلسا ماقۇل دەيدىغان، ئاتا-ئانىسىغا ۋارىس، ھەقىقىي، مانا مۇشۇنداق بىر بالا بولسۇن دېسەك، جەزمەن مۇشۇنچە دېيىشىمىز كېرەك. مۇشۇنچە دېيىشىمىز كېرەك. شۇڭا بۇنداق بىر گەپنىڭ ئۆزى بولمىغانلىقى ئۈچۈن، شۇ ئىشنىڭ ئۆزى تۇغۇلۇپ قالغان بالىنىڭ ئۆزى قاراپ باقساق، مانا ئۆزى كىچىك ۋاقتى ئوبدان بولسىمۇ، كېيىن ۋاقىت قانداق قىلىدۇ يەنە داۋاملىق قۇلاق كەستى. مۇشۇنداق چۈشۈپ قالدى. بۇنىڭ سەۋەبى، ئەمدى يەنە بىر سەۋەب يا باشقا سەۋەب بولسىمۇ، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مائىدىسىغا ئاساسەن، چۈنكى شەيتان ئۇنىڭ زەرەر قىلمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى شەيتان ئۇنىڭغا ئازدۇرۇش، ئۇنى ھەر خىل ئەخلاقسىز، بەتقىلىقلىق قىلىدىغان بۇنداق بىر بالا بولمايدۇ دېگەن گەپ. ھەم ئۇ شەيتاننى ئۆزىنىڭكى ئىرادىسى بىلەن باشقۇرىدىغان ئۇنداق بىر نەرسە بولمايدۇ. شەيتان ۋە شەيتانغا قاراشقان ئىنسانلار ئۇنىچۇ ئۆزىنىڭ پىكرى، ئۆزىنىڭكى خاتا نەزەرىيىسىگە ئاساسەن باشقۇرۇپ ئۇنى يېتەكلەپ كېتەلمەيدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بالىلىرىمىز مۇشۇنداق بولسۇن دېسەك، جەزمەن مۇشۇ گەپنىچۇ دېيىشىمىزچۇ كېرەك. نېمە ئۇ كېرەك؟ شۇڭا ئىسلام دىنىمىزدا مانا مۇشۇ دەرسكە تارتىپ نېمە قىلدۇق؟ ئىسلام دىنىمىز تەلىمچۇ بېرىكلىك ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇدى، بامدات نامىزىنى نېمە قىلدى؟ ئوقۇدى. بىر ناماز ئوقۇدى. ئوقۇپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن شەيتان ماڭىمۇ نېمە بولدى؟ توغرا بولدى. يەنى توغرا بولدى، ماڭا ئاشكارا بولدى، كەشىپ بولدى دېگەن مەنىدە. شۇنىڭ بىلەن فەشەددە ئەلەييە. مەن شۇنىڭ بىلەن قاتتىق بولدى بۇ شەيتان ماڭا. ناھايىتى ئازدۇرىمەن دەپ، قىلمىغان ئىش قىلماي، ناھايىتى قاتتىقچۇ بولدى. كۈچىنى كۆرسەتتى. ھالبۇكى كېسىدۇ ماڭا مېنىڭ نامىزىمنى. نامازنى ماڭا كېسىدىغانغا ناھايىتى كۈچەپ كەتتى دەيدۇ. قانداق مۇشۇ نامىزى بۇزۇۋاتامەن دەپ. شۇنىڭ بىلەن ساقلىدى، ئىمكان يارىتىپ بەردى ماڭا ئاللا تائالا شۇ شەيتاندىن قۇتقۇزۇش، مانا، ئىمكان ئۈچۈن يارىتىپ بەردى. يەنە نېمە قىلدى مېنى؟ ئۇنىڭدىن شۇ ساقلىدى. ئاللا شۇ ئۇنى شەيتاننىڭ دېگىنىگە ئازدۇرۇپ كېتەلمىدى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭغا ئاساسەن، مانا پەيغەمبەردەك بولغان زاتنىڭ ئۆزىگە شەيتاننىڭ ئۆزى تەسىر قىلىپ، ئاشۇنداق مۇداخىلە قىلغاندىكىن، پەيغەمبەردىن باشقا ئادەم، ھەتتاكى مانا نامازنىڭ ئۆزى مانا ئەڭ نېمە كاتتا بىر ئىبادەت. ئاللا بىلەن بەندىنىڭ ئوتتۇرىسىدىكى بىر نېمە ئۇ، بىر ئالاقە، بىر ۋاسىتە، بىر نېمە ئۇ، مانا سۆزلىشىش، مۇناجات. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شەيتان ئاشۇ مۇداخىلە قىلغان ئۆزىدە جەزمەن تېخى ئۇنىڭدىن باشقا ئىشلارنىڭ ھەممىسى نېمە قىلىدىكەن؟ جەزمەن مۇداخىلە تەسىر قىلىدىكەن، ئارىلىشىدىكەن. ئارىلىشىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلغان يەردە جەزمەن باشقا ئىنسانلارغا بىتەرىقە ئەۋلا، يەنى جەزمەن نېمە قىلىدىكەن؟ ئارىلىشىدىكەن. ئۇنىڭ ئۈچۈن بىز يەنە بۇنىڭ دارىسى نېمە؟ بۇنىڭ دارىسى مانا ئاللا تائالاغا بېقىنىپ، ئاللادىن بۇندىن كېيىن يامانلىقتىن ساقلىنىش دۇئا قىلىش، شۇنىڭ بىلەن بىرلىكتە نىيىتىمىزنى رەسمىي رۇسلاش، ئاللا ئۈچۈن دەپ قىلىش، ئۇنىڭدىن باشقا قىلغان ئەمىلىمىزنىڭ ئۆزى سۈننەتكە ئۇيغۇن بولۇش. مۇشۇنىڭ بىلەن نېمە قىلىمىز؟ ساقلىنىپ چوق قالىمىز. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى نامازغا ئەزان ئوقۇلسا، ئارقىنى قىلىدۇ شەيتان، ۋاھالۇكى ئۇ شەيتان ئۈچۈن بارىدۇ زۇرات بار. يەنى ۋەرت، ۋەرت، يەنى نېمە بار؟ ئۇ يەل بار. مۇشتاقچۇ ئارقىلاپچۇ كېلىدۇ. قاچانكى تۈگىتىلسە بۇ ئەزاننى، يەنە ئالدىنچۇ يېنىپ، ئالدىنچۇ قىلىپ كېلىدۇ. يەنە قاچانكى تەكبىر ئوقۇلسا شۇ نامازغا يەنە ئارقىنىچۇ قىلىپ كېلىدۇ دەيدۇ. قاچانكى تەكبىردىن يەنە تۈگەلسە، ئۇ چاغ تۈگىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادا تۈگىتىلسە، ئۇ چاغنىڭ ئالدىنى قىلىپ كېلىدىكەن. مۇشۇ كېلىدۇ. ھەتتاكى مانا كېلىپ قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنى قارىغان ۋاقتىدا ئەزان بىلەن تەكبىرنىڭكى ئالاھىدە نېمىسى باركەن، ھۆرمىتى ئورنىچۇ باركەن دىنىمىزدا. مانا ئەزان ۋە تەكبىر ئوقۇلغان يەرنىڭ ئۆزىدە شەيتانچۇ بولمايدىكەن. ئەمما ئۇنىڭدىن باشقا يەردىچۇ، بۇ نامازمۇ ئۇلۇغ، نامازمۇ ئۇلۇغ. ئەمما ناماز ئوقۇغان ۋاقتىدا باركەن. يەنى دېمەك، شۇڭا ئەزان بىلەن تەكبىرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى، ئۇ نامازنىڭ سۈننەت دەپ قارالسىمۇ، بۇ شوئارى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئۇرۇش قىلغان ۋاقتى ئۆزىدە قانداق قىلدى؟ تۇيۇقسىز باستۇرۇپ، كېلىسى مۇنداق قىلماقچى بولغان بولسا، تاڭ ئېتىشنى ساقلايتتى. ئەگەر ئۇ يەردە ئەزان چىققان بولسا، مۇسۇلمان دەيتتى. ئەزان چىقمىغان بولسا، بۇ كاپىرلا ئىكەن بولىدۇ دەپ، ئاندىن كېيىن مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بېسىپ كېلىش، پەتھى قىلىش نېمىسى بولۇپ قالغان بولسا، ئاشتاقچۇ قىلىتتى دېگەن نېمە بار؟ ھەدىس بار. شۇڭا ئىسلام دىنىمىزدا ئەزاننىڭكى ئورنى پەۋقۇلئاددە يۇقىرى. پەۋقۇلئاددە يۇقىرى. ھەتتا كېچىدە شەيتان ئىنسان بىلەن ئىنسان قەلبىنىڭ ئوتتۇرىچۇ كېچىۋالىدۇ. كېچىپ دەيدۇ، ۋاي، پالان نەدە، پالان ئەسە دەيدۇ. ئەنە ناماز ئوقۇغاندىن كېيىن ھەممىمىز بىلىمىز. ئاي، قىلمىغان خىيالنىڭ ئۆزى شۇ كېلىۋالىدۇ. مۇشۇنداقچۇ دەيدۇ. ھەتتاكى بىلمەيدۇ بۇ ئادەم، يا ئۈچ رەكەت ئوقۇدىمۇ ياكى تۆت رەكەت ئوقۇدىمۇ. بۇنى نېمە قىلمايدۇ، بىلمەيدۇ. مۇشۇنداق قىلدى، بۇمۇ شەيتاننىڭ نېمىسى؟ ئىشى. ئاندىن كېيىن، قاچانكى سېنىڭ بىرىڭلار بىلمىسە، ئۈچنى ئوقۇدىمۇ ياكى تۆتنى ئوقۇدىمۇ دەپ ئاشۇنداق بىلمىگەن بولسا، مانا قانداق قىلىدۇ؟ سەجدە قىلىدۇ بۇ ئادەم سەجدە سەھۋىنى. سەھۋىنىڭكى ئىككى سەجدىنى شۇ قىلىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن نامازنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ كامىلچۇ بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىمۇ كىتاب سالات بابۇ سەجدە سەھۋى دېگەن گەپ بابتا نېمە قىلغان؟ ئۆتۈپ كەتكەن. يەنى دېمەك، مۇشۇنداق بىر ئىش بولغان بولسا، شەيتاننىڭ قىلىقى بولغان، تۆت ئوقۇغانمەنمىدۇ، ئۈچ ئوقۇغانمەنمىدۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزى مانا قايسىگە ئاندىن كېيىن گۇمان ئۆزى غالىب كەلگەن ۋاقىت ئۆزىدە شۇنى تۇتىدۇ. ئەگەر تۆتنى ئوقۇلدۇم دېگەن گۇمان غالىب كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە داۋاملاشتۇرۇپ تۈگەيدۇ ناماز. ئەگەر مەن تۆت نامازنىڭ ئۆزىدە مەن ئۈچ رەكەت ئوقۇپ قويغان ئوخشىمەنمۇ؟ ئىككىنى ئوقۇپ، ئولتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ما ئۈچىنچىنى ئوقۇغان ئوخشاشلا قىلىمەن، تۆتىنچىنى ئوقۇماپتىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال بۇ ئادەم ئۈچىنچىنى ئوقۇپ، ئۇ نېمە قىپتىكەن؟ تەشەھھۇد ئوقۇپ كەپتىكەن. ئۇ ئادەم دەرھال ئاندىن قوپۇپ، ئۇ بىرىنچى سالام بەرمىگەندىن كېيىن، ئۇ بىر رەكەتنى تاماملاپ، ئۇنىڭدىكى سەجدە سەھۋى نامازنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تاماملايدۇ ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بەنى ئادەمنىڭكى ھەممىسى سانچىيدۇ، شەيتان ئۇنىڭكى ئىككى بېقىنىغا نېمە قىلىدۇ؟ ئۆزىنىڭكى ئىككى بارمىقى بىلەن ئۆزىنىڭ ئىككى بېقىنىنى سانچىيدۇ. ئەمدى تەئەنە يەتئۇنۇ تەئەن دەيدۇ. يەنى بىر ئادەم ياكى ژىڭنە، ياكى ئۈشكە، ياكى بولمايدۇ قىلىچ، نەيزىدەك، مۇشۇنداق ياغاچتەك بىر نەرسە ئاپىرىپ، مۇنداق دەشكۈرلەپ، مۇنداق سانچىپ قالغىنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى تەئەن دەيدۇ. ئۇنى نېمە دەيدۇ؟ تەئەن دەيدۇ. تەئەن دېگەندىن كېيىن، يەنى شەيتاننىڭ ئۆزى ھەر قانداق بىر ئىنساننىڭكى بالىلىرىغا ئۆزىنىڭ تۇغان ۋاقتى ئۆزىدە ئىككى بېقىنىغا ئىككى بارمىقى سانچىيدىكەن. بۇ سانچىيدۇ دېگەن گەپ. يەنى شۇ ئۇنىڭدىن كېيىن مېنىڭكى ئەمدى سانچىغاندىن كېيىن، سانچىلغان يەنى بالىنىڭ ئۆزى مۇنداق مىدىرايدۇ. يەنى بۇنىڭدىن كېيىن مېنىڭكى ئىشىمگە سىز ماقۇل دەيسىز. مەن بۇنىڭكى سىز ئازدۇرىمەن دېگەنچۇ گەپ بولدى. يەنى بىر ئادەم يەنە بىر نەرسىگە سانچىپ ئۇنى تەسىر قىلغان بولسا، يەنى ئۇ، مەسىلەن، كالا يا قوينىڭ ئۆزى مۇنداق ماڭىدۇ. يەنى ئۇ قېچىپ نېمە قىلىدۇ، ماقۇل دەپ قىلىدىغان گەپ. يەنى ئۆزىنىڭ تەسىر كۈچىنى كۆرسىتىدۇ دەيدۇ. تەسىر كۈچىنى نېمە قىلىدۇ؟ كۆرسىتىدۇ. تۇغۇلغان ۋاقتىمىزدا. ئىسا ئىبنى مەريەمدىن باشقا. مەريەم ئەلەيھىسسالامنىڭ ئوغلى بولغان ئىسادىن باشقىچۇ، ئۇنداقچۇ، ھەممە ئادەمچۇ مۇشتاقچۇ قىلىدۇ. مۇشتاق نېمە قىلىدۇ؟ قىلىدۇ دەيدۇ. مانا بارغان ئىدى. مانا بۇ شەيتان ھالىدىكى سانچىيدۇ. مەنمۇ قالغان ئىنساننىڭ ھەممىسى بالىلىرى سانچىغاندەك، مەنمۇ ئىككى بېقىنى سانچىي، ما ئىسانىڭكى دەپ ئاشتاق بېرىۋىدى. شۇڭا سانچىپ قالدى بۇ شەيتان ھىجابقا. پەردىگە. يەنى پەردە دېگەن نېمە؟ پەردە دېگەن شۇ بالا تۇغۇلغان ۋاقتىمىزدا شۇ ئانىسىنىڭ قورسىقىدىن مانا ھېلىقى نېمە بار، بىر پەردە بار. مانا بۇ ھېلىقى رەھىمنىڭ نېمىسى چىقىدىغان. شۇنى سانچىپ قالدى. سانچىپ كىرىپ ئاندىن كېيىن بۇ نېمىگە كىردى؟ سانچىپ كىرىپ، ئىسا ئەلەيھىسسالام ئۆزىگىچە سانچىلماي، ئۇ چاغدا نېمە قىلدى؟ ئۇ ھېلىقى مۇنداق نېمە دەيمىز، ئىنچىكە ھېلىقى تېرە بارغۇ، ساقلاپ قالغان بالىنىڭكى بالىياتقۇ دەيمىز يەنى. شۇ نەرسە سانچىپ قالغان گەپ دەيدۇ. ھىجاب دېگەن شۇ. مانا شۇنى سانچىپ قېلىپ، ۋاي ئانا سانچىپ، ئانا سانچىپ قالغان گەپ. مانا بۇنى قارىغان ۋاقىتتا ئىسا ئەلەيھىسسالام نېمە ئىكەن؟ كاتتا بىر پەيغەمبەر ئىكەن. بۇنى بىلدۈرىدۇ. ئەمما بۇنىڭغا ئاساسەن ئىسا ئەلەيھىسسالامدىن باشقا ھەممە ئادەمگە مانا سانچىيدۇ دېگەندىكىن، يەنى دېمەك، ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزىگە سانچىشقا كۈچەيدىكەن. يەنى تەسىر قىلالايدىكەن، تەسىر كۆرسىتەلەيدىكەن. تەسىر كۆرسەتكەن ھەر قانداق ۋاقىتتا ھوشيار بولۇش كېرەك. دىققەتچۇ قىلىش كېرەك دېمەكچى ئەمدى. ھەر قانچە ئەۋلىيا بولۇپ كەتسىمۇ. ئەلقەمە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەلقەمە. كەلدىم مەن شامغا. كەلدىم، يەنى، ئىراقتىن. شۇڭا دېدىم مەن دەيدۇ. مەن ھاھۇنا. كىم بار بۇ يەردە؟ دەپتۇ. ئەمدى بۇ يەردە ئۇ چاغنىڭ ئۆزىدە ساھابىلەرنىڭ ئۆزى، بولۇپمۇ ساھابىنىڭكى ھاياتىنىڭكى ئەڭ ئاخىرىدا، بولۇپمۇ شۇ ئەلى رەزىياللاھۇ تائالانىڭ كېيىن ئۇمەۋىيە خەلىپىلىكى، بۇ پادىشاھ بولغان ۋاقتىنىڭ ئۆزى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىلەرنىڭكى ئابرۇيى پەۋقۇلئاددە يۇقىرىپ كەتكەن. چۈنكى ئۇلار مانا ھەقىقىي پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دىننىڭ ئۆزىنى ئۆزى ئالغاندىن كېيىن، بۇلار دىن ئۈچۈن ئاجايىپ خىزمەت قىلغان ئادەملەر. بۇ شۇنداق ئابرۇيلۇقتى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە كىم بار بۇ يەردە دېگەنلىكنى، سوئال سورىغان ئادەمنىڭ سوئالىنى كىمدىن سورىغان ھەممە ئادەم بىلگەن گەپ. دېگەندىكىن دېدىلەر ئۇلار ئەبۇ دەردا دەپتۇ. ساھابىلەر كىم بار دېگەن گەپ قىلماپتۇ بۇ يەردە. كىم بار بۇ يەردە دېگەندىكىن، ھە، ئادەم، شۇ بىر قانچە كۈنلۈك يەردە ما يەرگە ساھابىنى ئۆزى كۆرۈشۈپ كېلىمەن دەپ كەلدى بەلكىم دەپ ئايەردە سوراپ، جاۋاب بېرىپ ئوقۇپ بۇ ئادەملەر ئەبۇ دەردا بار دەپتۇ. دېگەندىكىن دېدى، ئۇ ئادەم، ئايا، سىلىنىڭ ئىچىڭلىدە، ئاندا بىر كىشىكى، ئەممار، ئايا، دېدى بۇ ئادەم، ئايا سىلىنىڭ ئىچىڭدە ئاندا بىر كىشى بارمىكى، ئۇنى ئاللا تائالا شەيتاندىن قۇتقازدى، مانا ساقلاپ قالدى، ئۆزىنىڭكى پەيغەمبەرنىڭكى تىلى ئارقىلىق. ئۆزىنىڭكى پەيغەمبەرنىڭكى تىلى ئارقىلىق مۇشۇنداق ساقلاپ قالغان ئادەمچۇ بارمۇ؟ دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ ئۇچۇ دېدى. مۇشۇنداقچۇ ئادەمچۇ بارمۇ؟ دەپتۇ ئەمدى. دېگەندىن كېيىن، مۇشۇنداقچۇ دېدى دەپتۇ ئەمدى. ئەمدى ئىبن مۇغىرە رىۋايەت قىلدى ۋە دېدى، ئاندا بىر كىشىكى، ئۇ كىشىنى ئاللا تائالا ئۆزىنىڭكى پەيغەمبەر تىلى ئارقىلىق قۇتقازغان بىر كىشى بارمۇ؟ يەنى ئەممار. ئەممارچۇ بارمۇ؟ دەپ مۇشۇنداق نېمە قىپتۇ، سوراپتۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى تىلى ئارقىلىق مانا قالغان مانا ئاشۇ كىشىلەرنى نېمە قىلغان، شەيتاننىڭكى ۋەسۋەسە قىلىشى، ئازدۇرۇشنىڭكى ئۆزىدىن بۇ نېمە قىلىپ قالغان، قۇتۇلدۇرۇپچۇ قالغان. دېگەن مۇشۇنداق نېمە چىقىدۇ بۇنىڭدا، بۇ ھەدىسنىڭ ئۆزىدە مۇشۇ گەپچۇ چىقىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە ناھايىتى قىسقا مۇشۇ گەپنى كەلتۈرىدۇ. ئەمدى قالغان ھېلىقى بابلارنىڭ، بۇندىكى باب بار. شۇ گەپ بابنىڭكى ئۆزىدە بۇنى بىر قەدەر ئەمدى نېمە قىلدى ئەمدى؟ تەپسىلىي بايان قىلدى ئەمدى. بىر ئادەم كەلدى، مۇنداق سورىدى، كىم ئۇ؟ ئەبۇ دەردە رەزىياللاھۇ تائالا ھەدىسى. يەنى دېمەك، شەيتان مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ دۇئا قىلىش ئارقىلىق بۇ ئەممار ئىبن ياسىر رەزىياللاھۇ تائالا نېمە قىلىپ قاپتىكەن؟ قۇتۇلدۇرۇپ قاپتىكەن. بۇ ئەممار رەزىياللاھۇ تائالا مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى، ئەممار رەزىياللاھۇ تائالا مانا قەدىمىي ئەڭ بۇرۇن تارتىپ مۇسۇلمان بولغان نېمە ئۇ كىشى. شۇ كىشى بولغانلىقى ئۈچۈن مانا ئاشۇ ئەممار رەزىياللاھۇ تائالا ناھايىتى قىيناپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاشۇ قىلمىغان ئىش قالماي، ھەتتا بۇ زاتنىڭ ئۆزىنى شۇنداق قىزىق ۋاقىتنىڭ ئۆزىدە دۈمبىسىگە، كۆكسىگە تاشنى ئېلىپ قويۇپ، ئاشۇنداق نېمە قىلغانتى، قىينايتتى. سەن نېمە ئۈچۈن مۇسۇلمان بولدۇڭ، نېمە ئۈچۈن مۇھەممەدكە ئەگەشتىڭ دەپ. مانا ئاشۇنداق قىلىپ ئەممار ئىبن ياسىر قاتارلىق مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى، مانا ئايالى دېگەنىدەك مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى نېمە قىلغان، ئاشۇنداق قىيناپ ئائىلە بويىچە مۇشۇنداقچۇ ۋەيران قىلىۋاتقان، ئۆلتۈرۈۋاتقان. تۇنجى قېتىم شېھىت بولغان كىشىنىڭ نېمىسى دېدى، قاتىلى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق قىلىپ تۇرسىمۇ نېمە دېدى ئۇ زات؟ ئەھەد، ئەھەدچۇ دېگەن. ھەرگىزچۇ يېنىپ قالمىغان. مانا بۇ، مانا شەيتاندىن ئىبارەت بولغان مۇشۇنداق، مانا ئاشۇ ئىنسان ۋە ئۇنىڭ بار شەيتاننىڭ ئۆزىنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاشۇنداق تەربىيەلەش ئارقىلىق، مانا ئاللادىنكى ئۆزىنى، ئاللا بۇنىڭكى شەيتاننىڭكى مۇشۇنداق ئازدۇرۇشى ساقلىسا دېگەن دۇئاسى ئارقىلىق مۇشۇنداق شۇ ساقلىنىپ قېلىپ، مانا رەسمىي شۇ شاھادەتنىڭ ئۈستىگە كەتكەن. بۇنى شۇ دېۋاتىدۇ ئەمدى، بۇنى دېگەن گەپ. سەئىد ئىبن ئەبى ھىلالدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەبۇ ئەسۋەد خەۋەر بەردى. بۇ ئەبۇ ئەسۋەد ئەبۇ ھىلالغا، مانا ئەبۇ خەۋەر بەردى. بۇ ئەبۇ سەئىد ئىبن ئەبى ھىلالغا ئۇرۋە. مانا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن، بۇ كىشى ئائىشە پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەرىشتىلەر سۆزلىشىدۇ بۇلۇتتا. ئەنان دېگەن غامامدۇر دەيدۇ. غامام دېگەن نېمە؟ بۇلۇت. يەنى پەرىشتىلەرنىڭ ئۆزى بۇلۇتتا نېمە قىلىدۇ؟ سۆزلىشىدۇ. بىر ئىشنىڭكى بولىدۇ ئىش ئاسماندا، زېمىندا. زېمىندا بولىدىغان ئىشلار ئۈچۈن ئەمدى لەۋھۇل مەھپۇزدىن ئۇ گەپنى ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن بىرىنچى قات ئاسماندا، يەنى يۇلتۇزنىڭ تۆپىدە تۇرۇپ، بۇنى دېيىشىدىكەن، ئۇ ئىشنى ئەكىرىپ. ھە، شۇ ئىشنىڭكى نېمىسى، بايا بۈگۈن، ھازىر بايا ما ئىش نېمە ئىش بولىدۇ، ئەتە نېمە ئىش بولىدۇ دەپ، مۇنداق بىر مەسلىھەتلىشىدىكەن. مەسلىھەتلەشكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن شەيتاننىڭ ئۆزى ئاڭلايدۇ، ھېلىقى سۆزنىچۇ ئاڭلىۋالىدۇ. بىر ئېغىز سۆزنى. ئاڭلىغاندىن كېيىن بۇنى مۇقىملاشتۇرىدۇ، ئاندىن كېيىن قويىدۇ بۇ شەيتان. بۇ سۆزنىڭ ئۆزىنى كاھىنلارنىڭكى قۇلاقلىرىغىچۇ قويىدۇ. كاھىنلارنىڭ قانداق قىلىدۇ؟ ئاشۇ قانداقكى شاپپىت ئاشۇ قويىدۇ. قانداقكى مانا قويۇلىدۇ شېشىنى. شېشىنىڭكى ئۆزى مۇشۇنداق ھېلىقى قېپىپ ئاغزى بارغان ئۆزى، ئاغزىنىڭكى ئۈستىنى ھېلىقى شېشىنى قاچىنىڭ ئۈستىگە شۇنداق قويغاندەك، ئاشۇ ھېلىقى شەيتاننىڭكى گەپنىڭ ئۆزىمۇ، ئاشۇ كاھىننىڭ ئۆزى قاچان بىر نەرسە ئۇقىمەن دەپ تۇرغاندىكىن، ئاشۇنى قىلىپ شاققىدە بىر ئېغىز گەپ شۇ قويدى. قويغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇلار مانا، فيزيدون معها مائة كذبة. شۇنىڭ بىلەن بۇ كاھىنلار شۇ بىر ئېغىز گەپ بىلەن 100 ئېغىز گەپنى شۇ قوشىدۇ، زىيادە قىلىدۇ. ئاندىن كېيىن 100 گەپنى قىلىپ، بىر گەپنىڭ ئۆزى ئۇ يەردە توغرا بولۇپ، مۇشۇنداق قىلىدۇ. يەنى دېمەك، كاھىنچۇ مۇشۇنىڭچۇ ئىبارەت. يەنى شەيتاننىڭكى قىلىدىغان ئىشىچۇ، يەنە مۇشۇنداق تۈردىكى نېمىلەر باركەن، شەيتانلارچۇ باركەن. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىكى كاھىن نېمە ئۇ؟ ئۇ كاپىر. كاپىر بولغاندىن كېيىن، ۋاي، مەن ئانى بىلدىم، مانى بىلدىم دېگەندىن كېيىن، ئىنسانلارنى ئازدۇرۇپ قىلىدىغان نېمە ئۇ؟ بىر مەخلۇق. مەخلۇق بولغان شەيتاننىڭ دوستى بولىدۇ. شەيتان مانا ئۆزىنىڭكى مۇشۇ ئىنسانلارنى ئازدۇرۇشتا ئۆزى بىۋاسىتە قىلغاندەك، ھەم ئۆزىنىڭكى ئەسكەرلىرى ۋە ئۆزىگە يېقىن بولغان ئىنساننىڭ ئىچىدىن چىققان كاھىن، رامباللار ئارقىلىقمۇ نېمە قىلىدىكەن، ئۇنى ئازدۇرىدىكەن. دەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، تاساۋۇپ شەيتاندىندۇر، ئەپشەش، كېرىلىش نېمىدىندۇر؟ شەيتاندىندۇر. دەيدۇ ئەمدى. كېرىلىپ، ئۆزى مۇنداق ئاغزىنى ئېچىپ، مۇشۇنداق نېمە قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ شەيتاندىن. قاچانكى سىلىنىڭ بىرىڭلار ئاشۇنداق كېرىلىپ ئاغزىنى ئېچىپ، ئاشۇنداق قىلىپ قالسا، ئۇنى ئۆزى كۈچى يەتكەن قەدەر قايتۇرسۇن. ئامال بار، ئاغزىنى ئېچىپ، ئاۋۇ دەپ ئۇنداق قىلماي، ئاماللاپ بولمايدىغانلىقىنى ئاغزىنى ئېتىپ مۇشۇنداقچۇ قىلسۇن. چۈنكى سىلىنىڭ بىرىڭلار قاچانكى دېسە، ئۇ بىرىڭلار ھا دەپ ئاغزىنى ھا دەپ مۇشۇنداق دېسە، ئۇ چاغدا كۈلۈپ كېتىدۇ شەيتان دەيدۇ. كۈلۈپ كېتىدۇ دېگەن گەپ، خوش بولۇپ كېتىدۇ. رازى بولىدۇ، ھە، مەن رەسمىي ئازدۇردۇم بۇنى دەپ. نېمىشقا؟ چۈنكى ئىنساننىڭكى مۇشۇنداق ئاغزىنى مۇشۇنداق ئېچىش ئارقىلىق كېرىلىش، مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى، يەنى بۇ نېمە؟ ئىنساننىڭكى تەبىئىتىنىڭكى ئاجىزلاشقانلىقى، بۇ ئىنساننىڭكى بەزى خىلىتلارنىڭكى ئۆزى بۇ يەردە مانا زىيادە بولۇپ كاملاپ كەتكەنلىكىنىڭ سەۋەبىدىن بولىدۇ. بۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۆزى مانا روھلۇق ۋە جانلىق ھالەتتە بولمايدۇ. بۇنىڭ بىلەن بىر بولمىغاندىن كېيىن بۇ ئادەم ناماز ئوقۇش، ياخشى ئىشنى قىلىش دېگەن ئىشنى شۇ قىلمايدىغان گەپ. ھە، مەن ئۇيقۇم كېلىپ كەتتى، قىلغۇم كەلمەيدۇ دەپ مېنى كۆڭلۈم يەنە يارمىدى ياكى ئېغىر كەلدى، مەن بۇنى ياقتۇرمىدىم دەپ، ئاشۇنداق ئۇيقۇسى كېلىدىغان، ئاشۇنداق بىر ئىشنى قىلماي ھۇرۇن، ئاشۇنداق نېمە بولغان گەپ؟ ھۇرۇن، ئاشۇنداق سۇس شۇ بولغان گەپ. مانا بۇ ئېتىباردا شەيتان بۇنى نېمە بولغان خوش، ھە، ئەمدى بۇ ئازدۇرىدىغان بولدۇم دەپ، مۇشۇنداق خوش بولۇپ كېتىش سەۋەبى شۇ ئەمدى. بۇ يەردە بۇ شەيتان مۇشۇنداق قوشۇپ كەلدى دېگەننىڭ ئۆزىدىن، سىز بۇ يەردە بۇ خەۋەر بېرىپ قويۇش ئەمەس. سىز مۇشۇنداق كېرىلىدىغان، مۇشۇنداق ئىشنىڭكى ئالدىنى نېمە قىلىڭ؟ ئېلىڭ. مۇشۇنداق مىجەزىنىڭ ئۆزى مۇشۇنداق ياكى پالان ماددا ياكى ئېشىپ كەتكەن بولسا، ئۇيقۇڭىز كەلمەيدىغان مۇشۇنداق بىر ئىش بولسا، بۇنى دەرھال قانداق قىلىڭ، ئۇنى داۋالاڭ. ئۆز ئەسلىگە ئەكېلىڭ. جانلىق، مۇنداق مۇنداق روھلۇق تۇرىدىغان ھالەتتە شۇ بولۇڭ. داۋاملىق شۈمشۈپ، مۈكۈپ، مۇشۇنداق ئاشۇ ئۆلۈپلا، ئۆيدەپلا تۇرىدىغان، مۇشۇنداق كېرىلىپلا تۇرغان، بىر ئىشنى قىلمايدىغان سۇس ئۇنداق ھالەتتە بولماڭ دېمەكچى. بۇنىڭ ئۈچۈن قانداق قىلىمىز ئاندىن كېيىن؟ ئۆزىمىزنىڭ مىجەزىنى داۋاملىق روھلۇق ھالەتتە تۇتۇشقا مانا ھەرىكەتچۇ قىلىمىز. بۇنى دېمەكچى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشەم، ئۇ ۋاقىتتا بولدى ئۇھۇد كۈنى، بولۇۋىدى، مەغلۇپ قىلىندى مۇشرىكنى. مۇشرىك نېمە قىلىندى؟ مەغلۇپچۇ قىلىندى ئۇھۇد كۈنى. مانا تارىخ ھىجرەتنىڭ ئىككىنچى يىلى، ئۈچىنچى يىلى. شۇنىڭ بىلەن مەغلۇپ قىلىنغاندىن كېيىن نېمە قىلدى؟ شەيتان توۋلاپ كەتتى. ھەي ئىباداللا، ھەي ئىباداللا، ئۇخراكۇم، دېدى. ھەي ئاللانىڭ بەندىلىرى، ۋاي ئارقاڭلار قاراڭلار، ئارقاڭلار قاراڭلار دەپتۇ. ئارقاڭلار قاراڭلار دېگەندىن كېيىن، شۇڭلا قايتتى، ئۇلارنىڭكى باش تەرىپى ئارقىغا نېمە قىلدى؟ قايتتى. قايتقاندىن كېيىن مانا ئۇرۇشتى. مانا ئۆلتۈردى بۇلار، ئۇ جەلەت، يەنى جەلەت ئۇرۇشتى دېگەن گەپ. ئۇرۇشتى بۇ ئاخىرقى، ئالدىقى ۋە ئاخىرقى بىر-بىرسى نېمە قىلدى؟ ئۇرۇشتى. ئۇرۇش بولسا ئىككىسى بىر. ئا شەيتاننىڭ ئۆزى، مۇسۇلمانلارغا ئاشۇنداق، مانا ئاشۇنداق قىلىپ، مانا مۇسۇلمانلار ئالدىغا كەتكەن، ۋوي، ئارقاڭغا قاراڭلار، ئارقاڭغا قاراڭلار، ۋوي، مۇشۇنداق كاپىر كەلگەن ئوخشايدۇ، شۇڭا بىر-بىرسى نېمە قىلىپ كەتتى ئەيدە، ئۇرۇشۇپ كەتتى بىر-بىرسى بىلەن. ئۇرۇشۇپ كەتكەندىن كېيىن قارىدى ھۇزەيپە. شۇنداقلا قارىسا، بۇ ھۇزەيپە ئۆزىنىڭكى ئاتىسى بولغان يامانى بىلەن بىللە. ۋوي، بۇ ئاتىسى بىلەن تۇرغان ئارقا سەپنىڭ ئۆزىدە. ۋوي، بۇ قانداق دېگەندىن كېيىن پەس دېدى، ھەي ئىباداللا، ھەي ئاللانىڭ بەندىلىرى، مېنىڭ ئاتام، ئاتام دەپتۇ. مۇسۇلمانلارغا خىتاب قىلىپ. دېگەندىن كېيىن، فەۋاللاھى مەھتەزەزۇ ھەتتا قەتەلۇھۇ. قەسەم ئاللاغىكى، ئۇلار نېمە قىلمىدى؟ توسۇلمىدى. يەنى توختىمىدى ئۇلار. توختىمايغان، ۋاي، كاپىر ئوخشايدۇ بۇلا دەپ ئاپىرىپلا، ھەممىسىنىڭ كىيىمى ئوخشاش، قورالىمۇ ئوخشاش، ئۇنداق بولغان قىزىقچىلىق ئۇقمايدۇ ئەنە. بىر-بىرسى ئۆلتۈرۈشۈپ ئاشتاق قىلغاندىن كېيىن، ھەتتاكى ئۆلتۈرۈپ قويدى بۇلار. شۇ، بۇ ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئاتىسى بولغان يامان. يامان نېمە قىلىپ قويۇپ ئۆلتۈرۈۋەتتى. ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن دېدى ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، غەپەرەللاھۇ لەكۇم. ئاللا تائالا سىزگە مەغپىرەت قىلسۇن. دېدى، بۇ خاتالىق ئەمدى. خاتا بولغان مۇشۇنداق دېدى. دېدى ئۇرۋە، ھەمىشە بولدى، مەن ھۇزەيپىدە شۇ ئىشنى خەيرلىك، ياخشىلىقنىڭكى نېمىسى بولدى، قېلىپ قالغىنى بولدى، ھەتتاكى ئاللاغا ئۇچراشقان قەدەر. مەن ئاللاغا ئۇچراشقان قەدەر، مەن ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ گەپنى دېيىش ئارقىلىق، مەن ئاللا بۇنى كەچۈرسۇن، مەغپىرەت قىلسۇن دېگەن دېيىش ئارقىلىق قانداق بولدى؟ داۋاملىق ياخشىلىق ئۈستى بولدى. ياخشى قانداق بولدى؟ ۋە قانداق بۇ مۇسۇلمان مۇشۇنداق قىلسا بولامدۇ؟ مەن نېمە قىلىمەن دەپ قىساس ئالىمەن، ئۇنداق قىلىپ بەرسۇن دېمەي. بۇ خاتا مېنى قىلىپ قويدى. قىلىپ قويغان ئاللا ئەپۇ قىلسۇن. بۇنى ئاللاغا ئۇ دۇنيادا قويىمىز. ما دۇنيانىڭ ئۆزىدە ما ئۆلتۈردى، ئا ئۆلتۈردى دېسەكچۇ بولمايدۇ. ئوتتۇرىدا مۇسۇلمانلار بۇ يەردە بۆلۈنۈش چىقىپ، ئۇنىڭدىكى بىر-بىرسى ئۇرۇشۇپ، بۇ يەردە ئۇمۇ چوڭ بىر ئادەم. ئۇنداق بولغاندا مۇشۇنداقچۇ قىلىتتى. بۇنىڭدا ساقلىنىپ قالدى. شۇ خەيرنىڭ ئۆزىچۇ بولۇش سەۋەبچۇ مانا شۇ دەيدۇ. يەنى دېمەك، شەيتاننىڭ ئۆزى ئىنساننى ئازدۇرۇشتا مۇشۇنداق خۇسۇسىيەتكىچۇ ئىگە ئىكەن. ھەتتا ئاشۇ ئىشقىمۇ ئارىلىشىدىكەن دەيدۇ. دېدى مەسرۇق، دېدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا. سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، بىر ئادەمنىڭكى نامازنىڭ ئىچىدە تۇرۇپ ئىككى تەرەپكە قارىشىنى نېمە قىلدىم؟ سورىدىم. يەنى بىر ئادەم ناماز ئوقۇپ ئىككى تەرەپ مانا مۇنداق قاراپ قالىدۇ. بۇ قانداق بولغىنى دېسەم، دېدى پەيغەمبەر، بۇ بىر ئوغرىلاشتۇر. يەنى ئېلىپ قېچىشتۇركى، ئېلىپ قاچىدۇ. بۇنى شەيتان سېنىڭ بىرىڭنىڭكى نامىزىنىچۇ ئېلىپ قاچىدۇ. سېنىڭ بىرىڭنىڭ نامىزىكى، يەنى كامىل، مۇكەممەل بولۇپ تاشلاپ، تۈپتۈز ئوقۇساڭلار. مانا بۇ خۇشۇ تەزەررۇ بولىدۇ. ئەمما ئاشۇنىڭدىن خۇشۇ تەزەررۇدا بولۇشتىن ئىبارەت كامىل مۇكەممەللىكتىن ئۆزىدىن بۇ شەيتان بىر ئېلىپ قېچىپ، شۇ شەيتاننىڭ ئۆزى ئاشۇ نامىزىڭنى قىلىپ قويىدۇ، كەمتۈك قىلىپ قويىدۇ. ساۋابى كام، مۇشۇنداق قىلىپ قويغان بىر ئىشچۇ، مانا مۇشۇ، دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، مانا شەيتان دېگەن ئىبلىس، مانا مۇشۇ ئىشنىمۇچۇ قىلىدىكەن. قانداق قىلىدىكەن؟ نامازنىڭ ئۆزىدە مانا ئىككى تەرەپ مۇنداق قارىتىپ قويىدىغان بىر ئىشچۇ باركەن. خۇشۇ تەزەررۇ بىلەن ئوقۇمايدىغان مۇشۇ ھالەت قىلىپ قويىدىغان ئىشچۇ باركەن. ئابدۇللا ئەبى قاتادە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىپ، بۇ ئۆزى ئاتىسى، ئاتىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يۇقىرىقى ھەدىستىن ئوخشىشى دەيدۇ ئەمدى. دېدى ئەۋزائى، ھەدىس بايان قىلدى ماڭا يەھيا ئىبنى ئەبى كەسىر. دېدى يەھيا، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئابدۇللا ئىبن ئەبى قاتادە، ئۆزىنىڭ ئاتىسىنى دېدى ئاتىسى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، رۇئيا سالىھە ئاللادىندۇر. دەيدۇ ئەمدى. رۇئيا. رۇئيا دېگەن نېمە دېگەن گەپ؟ رائا يەرئادىن چىققان، ئۇنىڭكى نېمىسى، رۇئيا دەيمىز. رۇئيەن. رۇئيەن دېگەن مۇشۇنداق كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ پېئىلنىڭكى ئۆزى، بۇنىڭكى مەسدىرى قانداق؟ رۇئيا دەپ پۇئلا ۋەزنى بىنائەن كېلىدۇ. پۇئلا ۋەزنى بىنائەن كەلگەن بولسا، بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ چۈش دەيمىز. يەنى كېچىدە نېمە؟ ئۇيقۇدا كۆرىدىغان نەرسە. ئەمدى رائا يەرا يەنە ئوخشاش مازى مۇزارىسى. ئەمما ئۇنىڭكى مەسدىرى رۇئيەتەن دەپ كېلىدۇ. رۇئيەتەن دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم نېمە قىلدى؟ كۆز بىلەن كۆردى دېگەن نېمىدە كېلىدۇ؟ مەنىدىچۇ كېلىدۇ. يەنى ئەبسەرە دېگەن مەنىدە. ئەمما يەنە بىر مەنى بار. مانا رائا يەرا رۇئيەتەن دەپ كېلىدۇ. ئۇ چاغدا پىكىر قىلدى. ئۇ چاغدا ئەپئال قۇلۇپ. يەنى قەلبنىڭ ئىشى. يەنى پىكىر قىلىپ، دىلدا نېمە قىلدى؟ كۆڭلىدە بۇنى بىلدى، چۈشەندى دېگەن مەنىدە بۇ ئەپئال قۇلۇپ بولىدۇ. مانا مۇشۇنداقچۇ كېلىدۇ. ئەمما يەردىكى رائا يەرا مازى مۇزارى ئوخشاش بولسۇن، بۇنىڭكى مەسدىرى رۇئيا دەپ كېلىدۇ. چۈش دېگەن گەپ. مانا چۈشنىڭكى ئۆزىكى، بۇ چۈش نېمە دېگەن گەپ؟ سالىھ. سالىھ دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەسلى سالىھ دېگەن ياخشى ئادەم دەپ، ئادەم نېمە قىلىپ، يەنى ھەسەنە دېگەن گەپ. يەنى گۈزەل چۈش. يەنى ئادەمنىڭكى كۆڭلىنى خوش قىلىدىغان، مانا مۇئمىن مۇسۇلمانلارنىڭ كۆڭلىنى خوش قىلىدىغان، خوش قىلىدىغان مۇشۇنداق نېمىلەر، چۈشلەرنىڭ ئۆزى كىمدىن بولىدۇ؟ ئاللا تائالا تەرەپتىن بولىدۇ. ئاللا تائالا تەرەپتىن چۈش بولىدۇ. ئەمدى ۋەل ھۇلۇم، ھۇلۇم دېگەن گەپنىڭ ئۆزى ھەلەمە، يەنى ھەلىم دېگەن گەپ ئەسلىدە. ھۇلۇم دەپ كەلسە، مەسىلەن، ئېغىر بېسىق دېگەن گەپ ھەلمۇن دەپ كەلسە، ھىلمۇن دەپ كەلسە. ئەمما بۇنىڭكى ھۇلمۇن پۇئلى ۋەزنى بىلەن كەلگەن ۋاقىتتا بۇ بىر چۈش. بۇ رۇئيا دەپ كەلگەن ۋاقىتتا ياخشى چۈشكە ئىشلىتىلىدۇ ئەرەب كىتابلاردا. ئەمما ھۇلمۇن دەپ كەلگەن ۋاقىتتا يامان چۈش، بولمىسا ئىككىلى چۈش. يامان چۈش كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ ھۇلۇم دەپ نېمە قىلىدۇ؟ ئەھلام. مانا ئايلىق يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى ئەزغاسۇ ئەھلامىن دېگىنىچۇ شۇ. بۇ يەردە ھۇلمۇن دەپ كەلسە، ئۇنىڭ جەمئىسى ئەھلام دەپ كېلىدۇ. بۇ يامان چۈشنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ھۇلۇم دەيدۇ. يەنى يامان چۈشنىڭ ئۆزى شەيتاندىندۇر. يامان چۈشنىڭ ئۆزى شەيتاندىندۇركى، يەنى شەيتاننىڭكى يامان چۈش كۆرۈپ قالسا، مەسىلەن، بىر ئادەم كۆڭلى خاپا بولغۇدەك يا كۆڭلى بىر غەش بولغۇدەك بىر ئىشنى كۆرۈپ كەپتۇ. كۆرۈپ قالغاندىن كېيىن ئادەم كۆڭلى بولىدۇ-دە، خاپىلىق. مانا بۇ شەيتاندىن بولغان نېمە ئۇ؟ چۈش دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، قاچانكى سېنىڭ بىرىڭ يامان چۈشۈپ قالغان بولسا، بىر يامان چۈشنى، قورقىدۇ ئادەم. ھەي، بۇ چۈشۈپ قالسا ماڭا ئوبدان ئىش بولمايدۇ، دەپ قورقىدۇ، بىر چۈشنى كۆرۈپ قالغان بولسا، مەن تۈكۈرۈۋاتسۇن، بۇ ئادەم ئۆزىنى سول تەرىپىگە نېمە قىلسۇن؟ دەرھال ھېچقانداق قوپماستىن ياكى ھېچقانداق بىر ئادەم دېمەستىنلا، ئاي، سول تەرىپىگە تۈۋى ۋاي دەپ مۇشۇنداق قىلىۋاتسۇن. چۈنكى بۇنداق تۈكۈرۈشنىڭ ئۆزى، بۇنداق چۈشنىڭ ئۆزى كېرەكسىز، ئەمەلگە ئاشمايدۇ دەپ ئاللانىڭكى مېنى ساقلايدىغان، ئاللانىڭ قۇدرىتىگە ئىشىنىپ، بۇنى رەسمىي خار پاسكىنا ئىكەنلىكىنى ئىپادە بىلدۈرۈپ، مۇشۇنداق قىلسۇن. شۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ مېنى ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، يەنە بېقىنسۇن بۇ ئاللا، بۇ كىشى ئاللا تائالاغا بۇنداق چۈشنىڭكى يامانلىقىدىن نېمە قىلسۇن؟ بېقىنسۇنكى، ئاللا مۇشۇ چۈشنىڭكى يامانلىقىدىن مېنى ساقلىسىلا. ماڭا بۇنداق بىر چۈشنى قىلمىسىلا دېسۇن. چۈنكى بۇ يامان چۈش زەرەر قىلمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە ھېچقانداق ۋاقىتتا زەرەر قىلمايدۇ. ئەمما ئۇنداق قىلمىسا شۇ چۈش دېگەننىڭكى ئۆزى، بۇ ھېلىقى بىز مەۋجۇت ئالىمىنىڭكى ئۆزى، بىزنىڭكى رېئال دۇنيا، ماددىي دۇنيا، بىزنىڭ ما دۇنيايىمىز. بۇ نېمە ئۇ؟ ماددىي دۇنيا. بۇ ماددىي دۇنيانىڭكى، مانا مۇشۇ بىز ياشاۋاتقان، مۇشۇ ماددىي دۇنيانىڭكى يەنە بىر مىسالى تەرىپى بىر نېمە بار؟ ئالەمىل مىسال دەيدۇ. مۇشۇ دۇنيادا بولۇۋاتقان ۋە بولغان ئىشلار، نەرسىلەرنىڭكى مۇشۇ سۈرەت شەكلىدىكى بولغان يەنە بىر دۇنيادا قانداقكى، ما دۇنيادا پۈتۈن ئىشنىڭكى قاندىقى مۇشۇ ئەينەككە قويساق ئەينەكتە كۆرۈنگەندەك، مۇشۇ دۇنيادا قالغان ھەر بىر ئىشنىڭكى قانداق ئىكەنلىكى يەنە بىر دۇنيا بار. شۇ دۇنيادا ئۇنىڭكى نېمىسى شۇ كۆرۈنىدۇ. ئۇ دۇنيا، بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئالەمۇل مىسال دەيمىز. يەنى ئالەمۇل مىسالنىڭ ئۆزى بىر ئادەم شۇ چۈش كۆرگەن ۋاقتى شۇ ئالەمۇل مىسال. چۈنكى بۇ ئادەم چۈشىدە بولغاندىن كېيىن چۈشىدە بۇ ئويغاق ئەمەس، يەنە يەنە بىر دۇنياغا كېتىپ قالىدۇ. كېتىپ قالغاندىن كېيىن بۇ چۈشنىڭ ئۆزى، روھنىڭ ئۆزى شۇ ئالەمۇل مىسالدىكى، شۇ ماددىي دۇنيادا بولۇۋاتقان ئىشلارنىڭكى، بولماقچى بولغان ئىشلارنىڭكى مەلۇم دەرىجىسىنىڭ ئۆزى ئايەگە ئەينەكتەك چۈشۈپ، يۇقىرىقى ئاسماندىن كېلىپ، ئۇنىڭدىكى مايەگە ئەمەلىيلىشىدىغان بولغاندىن كېيىن چۈشنىڭكى ئۆزىدە بۇ ئادەم ئۇنى كۆرىدۇ. ئۇنى كۆرگەندىن كېيىن ئەگەر ياخشىلىق تەرىپى بولۇپ قالغان بولسا، ئاللا تائالا تەرەپتىن بولۇپ مۇشۇنداق قىلىدۇ. چۈنكى ئۇ چۈش نېمە؟ ئۇ ھەق. ئۇ نېمە؟ ئۇ چۈش ھەق. ھەق بولغاندىن كېيىن شۇڭا بولۇپمۇ چۈشنىڭكى مۇشۇ تۈڭتەن، يەنى تاڭ ئاتاي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كۆرۈلگەن چۈشنىڭ ئۆزى راست دېگەن نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. ھەم شۇنىڭدەك ھەقىقىي تەقۋا، مۇتتەقى كىشىنىڭكى ئۆزىدە كۆرگەن چۈش نېمە بولىدۇ؟ ئۇ راست بولىدۇ دېگەنچۇ بولىدۇ. ئەمما بۇ چۈشنىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەردىن باشقا ھېچقانداق بىر ئادەم چۈشى يەنە بىر ئادەم دەلىل بولمايدۇ. مانا ئېنىق بولۇشىمىز كېرەك. ئۇ ئۆزىگە دەلىل. ئۆزى شۇ بويىچە ئەمەل قىلامدۇ، قىلمامدۇ، ئۆزىنىڭ ئىشى. ياخشى بولغان بولسا، ئۇنى قىلسا بولىدۇ. ئۇ قىلىش مەجبۇرچى ئەمەس ھەم. ئەمدى يامان چۈش كۆرگەن بولسا، ئۇنىڭكى يامانلىقىنى ساقلاپ، ئاللادىن نېمە قىلىش كېرەك؟ ئىلتىجا قىلىپ ساقلىنىش كېرەك. ئەمما پەيغەمبەرنىڭ چۈشى نېمە؟ ئۇ ۋەھىي. نېمە پەيغەمبەر؟ پەيغەمبەرنىڭ ئۆزى چۈشىدە بىر نەرسە كۆرۈپ قالغان بولسا، جەزمەن شۇ بويىچە بۇيرۇق قىلىنغان بولسا، ئەمەل قىلىش كېرەك. مانا، ئىبراھىم ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالامدەك. بۇ نېمە؟ ئۇ ئوخشىمايدۇ ئەمدى. شۇڭا مۇشۇنداق بولۇشنىڭكى ئۆزى مانا ئاللا تائالادىن يامان چۈش كۆرۈپ قالغان بولسا، جەزمەن ئۇ ئالەمۇل مىسالدا بۇ ئىشنىڭكى قانداق ئۇقۇقلۇق. ئۇققاندىن كېيىن جەزمەن بۇمۇ ئاللانىڭ ئىلكىدە، ئاللانىڭ مەخلۇقاتى بولغاندىكىن، ئۇنداق بىر ئىشنىڭكى بولماسلىقىنى ئاللادىن تەلەپچۇ قىلىش كېرەك. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بىر ئادەمكى دېگەن بولسا، لا ئىلاھە ئىللاللاھ ۋەھدەھۇ لا شەرىكە لەھۇ، لەھۇل مۇلكۇ ۋە لەھۇل ھەمد ۋە ھۇۋە ئەلا كۇللى شەيئىن قەدىر دېگەن بولسا، بىر كۈندە 100 قېتىم دەپتۇ. بىر كۈندە 100 قېتىم دېگەن بولسا، بولىدۇ شۇ ئادەم ئۈچۈن 10 قۇلنىڭكى باراۋەر بولىدۇ. ئەدىل دېگەن باراۋەر. 10 قۇلنىڭكى باراۋەر بولىدۇ. ئەمدى 10 قۇلنىڭ باراۋىرى بولدى دېگەن، 10 قۇلنىڭكى ئازاد قىلغاننىڭ ساۋابىنىڭكى باراۋىرى بولدى. يەنى 10 قۇل ئازاد قىلىپ قىلغان بولسا، بۇ ئادەم قانداق ساۋاب بولدى؟ مانا مۇشۇ ئادەم بىر كۈندە 100 قاتا مۇشۇ دۇئانى قىلغان بولسا، زىكىرنىڭكى ئۆزىنى شۇنداق ساۋاب بولىدۇ. ۋە تېخى شۇنىڭ بىلەن يېزىلىدۇ ئۇ ئادەم ئۈچۈن 100 دانە گۈزەل ئىش قىلدى دەپچۇ يېزىلىدۇ. ۋە بۇ ئادەمدىن 100 دانە يامان ئىشنىچۇ ئۆچۈرۈلىدۇ. ۋە بولىدۇ شۇ ئادەم ئۈچۈن، مانا ئاشۇ زىكىرنىڭ ئۆزى شۇ ئادەم ئۈچۈن شەيتاندىن شۇ كۈننىكى، شۇ ئادەمنىڭ شۇ كۈننىڭ ئۆزىدە شەيتاندىن ساقلىغۇچىچۇ بولىدۇ. ھەتتاكى ئۇ ئادەم كەچقۇرۇن بولغان قەدەر شەيتان بۇ ئادەمنىڭ بۇ قىلىقىدىن نېمە قىلىپ قالىدۇ؟ ساقلىنىپچۇ قالىدۇ. بۇ ئادەمچۇ شەيتان بۇ يامان ئازدۇرۇشتىن شۇ ساقلىنىپ، ھەر قانداق نەرسىنى پاسىپ ساقلاپچۇ ئۆزىنى قوغداپ قالىدۇ. ۋە كەلتۈرەلمەيدۇ، كەلتۈرمىگەن بولىدۇ ھېچقانداق بىر ئادەم كاتتاراق ئانداق بىر نەرسىنى كەلتۈرىدۇ ئادەم. مانا ئۇ ئادەم كەلتۈرگەن نەرسىنىڭ ئۆزىدە بۇ ئادەم كەلتۈرگەندە ھېچقانداق بىر ئادەمچۇ كەلتۈرگەن. لېكىن بىر ئادەمكى ئۇ ئۇنىڭدىن جىقراق ئەمەل قىلدى. مەسىلەن، 100 دېگەن 115 دېدى، 120 دېدى، يا 200 دېدى، 300 دېدى. ئۇ چاغدا بۇ ئادەم ئانىڭدىن جىق ئەمەل قىلغانلىقىنى ساۋاب بېرىلىدۇ. ئەمما ئۇنىڭ بولمىغانسا، بۇ ئادەمدە باشقا، مانا بۇنداق بىر ئىشنى قىلغان بولسا، بۇنىڭ ئۆتىدىغان، ئالدىغا ئۆتىدىغان بىر ئەمەلچۇ قىلغانچۇ بولمايدۇ. يوق. نېمە؟ پەزائىل ئەمالنىڭ قاتارىدىن. ئەمما پەرز، ۋاجىپچۇ باشقا بۇنىڭ ئىچىدە. بۇ پەقەت سۈننەت ئىشى دەۋاتقان گېپى ئەمدى. دېمەك، مانا شەيتاننىڭكى مۇشۇنداق ئەسكى بولغاندىكىن بۇنىڭكى ساقلىنىپ قېلىشنىڭ بىر دارىسى باركەن. بىر ئامالى باركەن. ئامال قاركەن، مانا مۇشۇ زىكىرنىڭكى ئۆزىنى كۈندە 100 قاتا دېيىش. ئەبى ۋەققاس، سەئد ئىبن ئەبى، جەزمەن مۇھەممەد سەئد ئىبن ئەبى ۋەققاس خەۋەر بەردى، بۇ مۇھەممەد شۇ ئابدۇلھەمىدكە شۇنداق دېگەن، جەزمەن بۇنىڭكى ئاتىسى سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. رۇخسەت سورىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رۇخسەت سورىدى، ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا مانا قۇرەيشتىن بولغان بىر نەچچە ئاياللار باركەن. گەپ قېتىپتۇ، بۇ ئاياللار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا گەپ قېتىپتۇ ۋە جىق بېرىشنى تەلەپ قىپتۇ بۇ ئاياللار پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام، «بولمىدى يا رەسۇلاللا، دېسىلە بىزنىڭ ئەرلىرىمىزگە، بۇ نېمە قىلغان قىلىپ بىز بەرگىلى بولمايدۇ، ئانى قىلىپ بەرسۇن، مانى قىلىپ بەرسۇن» دەپ. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەممە ئەھۋالنى دەيدىكەن بۇلار. مۇشۇ، مۇشۇنداق بىر ئايالنىڭ قېشىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بارتتى. مانا ئالىي قىلغان ھالەتتە مانا ئۆزىنىڭ ئاۋازلىرىنى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاۋازى، بايا يەردە ئاۋاز ۋارقىرىشىپ ئاياللار. ۋاي بىزگە بەرسۇن، ۋاي مۇھەممەد ئانىڭ دېسە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنىڭ بالىلىرىم، ئېرىم دېسە، پالان دېسە، مانا قىلىپ بەرمەيمەن، مۇشۇنداق تەلەپ قىلىۋاتقان مۇشۇنداق بىر ئاياللار بارتى. ئەمدى مۇشۇ گەپچۇ قىلتى، مۇشۇنداق بىر سورۇن بارتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق بىر ئىشنى قىلىۋاتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ رۇخسەت سورىدى. شۇنداقلا، ۋاي ئۆمەر رەزىياللاھۇ رۇخسەت سوراپتۇ دېگەندىكى قوپۇپ كەتتى بۇ ئاياللار. ھازىركى مەن ئالدىرايدۇ ھىجابقا. ۋاي، پەردىگە. يەنى دەرھال پەردىلىنىشكە. يەنى ئۆمەر بىزنى كۆرمىسۇن دەپ مۇشۇنداق قىلىشقا نېمە قىلدى؟ ئاياللارنىڭ ئۆزى قوپۇپ كەتتى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدىن. شۇنىڭ بىلەن ئۆمەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ رۇخسەت بەردى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كۈلدى دەيدۇ. ھە، كىرسۇن دەپ كۈلدى دەيدۇ. كۈلۈپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئۆمەر، ئەزھەكەللاھۇ سىننەكە يا رەسۇلاللا. ئاللا تائالا سېنىڭ چىشلىرىڭنى ئۆزى كۈلدۈرسۇن. مۇشۇ داۋاملىق كۈلۈپ تۇرسىلا. دەپ ئاندىن كېيىن دېدى، نېمە، ئاچچىق دېگەن گەپتە ئەمدى، دېدى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ. ھەيران قالدى، ما ئاياللاردىكى بولدى، مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپتۇ. مەن ھەيران قالدىم، مەن ما ئاياللاردىكى مېنىڭ قېشىمدا بولغان ئاياللارغا ھەيران قالدىم. ئۇلار سېنىڭ ئاۋازىڭنى ئاڭلىۋىدى، بۇلار پەردىلىنىشكە، سەندىن بىر پەردە توسۇپ، يەنى كۆرۈنمەسلىككە بۇلار ئالدىراپ كەتتى. بۇنىڭغا ھەيران قېلىپ قالدىم يا. دېدى. دېگەن دېدى ئۆمەر. سەن يا رەسۇلاللا، تېخى سەن دەيدۇ. سەن يا رەسۇلاللا ھەق قاراڭ، سەن بۇ ئىشقا سەن شۇكى قورققاي بۇلار، ھەپنە. ھابە يا ھابۇ دەيدۇ، ھەپنە يا ھەپنە دېگەن گەپ. يەنى بۇ ئاياللار قورقۇشقا سەن لايىق مەندىن. سەن پەيغەمبەر، مەن دېگىنىم ئۆمەر. ئۇنداق بولغاندىكىن ئىككىمىزنىڭ ئاسمان زېمىن پەرقى بار. مەندىن قورقماي، سەندىن قورقۇش كېرەكتى بۇلار. دەپ ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق دەپتۇ. ئەي ئەدۇۋۋاتى ئەنفۇسىھىننە، ئەتەھىبنەنى ۋەلا تەھىبنە رەسۇلاللا دەپتۇ. ھەي، ئۆزۈڭ نەپسىڭ دۈشمەنلىرى دەپتۇ. ئەمدى بۇ نەپسىڭ دۈشمەنلىرى دېگەن گەپ، بۇ ھېلىقى ئۆزىنىڭكى، ئۆزىنىڭ دۈشمەنلىرى. يەنى ئۆز-ئۆزىگە دۈشمەنلىك قىلىپ، مۇشۇنداق خاتا ئىشنى قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋارقىراپ دېگەن گەپ ئەمدى. دېگەندىن كېيىن، ئايا، مەندىن قورقامسىلەر؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام قورقماي، مەندىن قورقامسىلەر؟ دەپتۇ. دېگەندىن كېيىن بۇ ئاياللار دېدىكى، ھە، سەندىن قورقىمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام قورقمايمىز. سەن بولساڭ نېمە؟ ئەپەس، ئەڭ ئاغزى سەت ۋە قوپال پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزى سەت، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام سەن قوپال سەن دەپتۇ. شۇڭا قورقىمىز سېنىڭدىن دەپتۇ. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، قەسەم ئاللاغىكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدىدۇر. ئۇچراشمايدۇ ساڭا، ھەي ئىبنى خەتتاب، شەيتان ھەرگىز بۇ يولدىكى مېنى ماڭدى. ئۇچراشمايدۇ، ئۇچراشمىدى ساڭا بىر شەيتان ھەرگىز بىر يولدىكى مېنى پەججەن. مېنى ماڭدى. مەگەرلا بولسا ماڭدى، بۇ شەيتان سېنىڭكى ماڭغان يولۇڭ باشقا يولدا ماڭىپ كەتتى. يەنى شەيتان ھەر قانداق بىر يولدا ماڭغان بولسا، ئۇ چاغدا بۇ شەيتان سەن ماڭغان يولدىچۇ ماڭمايدۇ. ئۇ يولچۇ ئۆمەر باركەن، دەرھال بۇ يولغا باشقا قاچىپ كېتىدۇ. مەن مۇشۇنداق دەپ ئۆمەر رەزىياللاھۇ ماختاپ مۇشۇنداق دەپتۇ. يەنى دېمەك، شەيتاننىڭ ئۆزى مۇشۇنداق نېمە قىلىدىكەن، ئاياللارنىڭكى ئاشۇنداق، مانا پەيغەمبەر ساھىبى شەرىئە بولغان يەرنىڭ ئۆزىدە يا ھەدىس قۇرئان يەرنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئاۋازنى كۆتۈرۈپ قېلىشنىڭ ئۆزى بىر شەيتانىي قىلىق ئىكەن. بۇ ئوبدانچۇ قىلىقچۇ قىلماپتۇ دەيدۇ. شۇڭا بۇ يەردە بۇ ھەدىسنى كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ ئەمدى. ئەدۇۋاتۇ ئەنفۇسىھىننە دېگەن گەپ، يەنى ئاشۇ ئۆز نەپسلىرىنىڭكى دۈشمەنلىرى دېگەن. مەن مۇشۇ گەپنىڭكى ئۆزىنى مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىشقا ئاۋازىنى كۆتۈرۈپ، ئاياللار مۇشۇنداق جىق بەرسۇن، قىپ بەرسۇن، ئېرىمىز بەرمەيدۇ دېگەندىن كېيىن، بۇ شەيتاننىڭ قىلىقى. شەيتان قىلغاندىكى شەيتانلار مەن مۇشۇنداق مۇشۇ نېمە قىلغان، ئازدۇرغان ئىش شۇ بار دەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر. قاچانكى ئويغانساڭ، كۆرىمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، دېدى. سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى ئۇيقۇسىدىن ئويغانسا، ئويغىنىپ ئەمدى بۇ ئادەم مانا نېمە قىلغان بولسا، تەرەتچۇ ئالغان بولسا، ئالماقچى بولغان بولسا، پەس يۇسۇن ئۇ ئادەم ئۈچ قاتا. بۇرنىنى نېمە قىلسۇن؟ يۇسۇن. ئۈچ قاتا، بۇرنىنى نېمە قىلسۇن؟ يۇسۇن دەيدۇ. ئەمدى نەسەرە يەنسۇرۇ، نەسرگە چاچتى دېگەن گەپ. يەنى سۇنى ئىچىگە تارتىش ئارقىلىق بۇنى بۇرنىمىزنى سۇنى سىرتقا نېمە قىلىمىز، ئۇنى تارتىمىز. بۇنى ئىستىنسار دەيدۇ. يەنى بۇرنى ئۈچ قاتا سۇ ئېلىپ، مۇشۇنداق بۇرنى شۇ يۇۋاتسۇن. چۈنكى شەيتان ياتىدۇ، بۇ شەيتان، مانا كېچىچە مانا ياتىدۇ بۇ شەيتان شۇ ئادەمنىڭكى دىمىغىدا. خەيشۇم دەيدۇ. خەيشۇم دېگەن مۇشۇ دىماق، مۇشۇ بۇرۇننىڭكى ئاش تەرىپى نېمە دەيدۇ؟ دىماق دەيدۇ. يەنى شەيتاننىڭكى ئۆزى ئاشۇ يەردە كېچىچە ئاشۇ يەردە نېمە قىلغان گەپ؟ ياتىدىغان گەپ. يا بۇ گەپنىڭ ئۆزى زاھىر مۇراد، ياكى بولمايدۇ، بۇ گەپنىڭ ئۆزى زاھىر مۇراد ئەمەس، بۇ تەشبىھ بولۇپ، يەنى شەيتاننىڭ ئۆزى دىماقتا ياتىدۇ دېگەن گەپ. يەنى ئىنسانلارنىڭ ئۆزى ئۇخلاپ مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ ئىنسانلارنىڭ ئۆزىنى مۇشۇنداق ئۇخلاپ، ۋاي نېمە قىلىش ئارقىلىق ئۇيقۇنىڭ ئۆزىدە مۇداخىلە قىلىپ، ئۇنى ئاشۇ توغرا ئىشنى قىلمايدىغان ھالەتكە ئەكېلىدۇ. دەيدۇ. ئاندىن ئۇنىڭكى بۇنى ئەمدى يوق قىلىش ئۈچۈن بىردىنبىر ئۇنىڭكى ئامالى نېمە؟ سۇ. سۇچۇ شۇ دەيدۇ. يۇقىرىدا مانا شۇ ھېلىقى غەزەپ قىلىشنىڭكى ئۆزى بىر شەيتاندىن، دېدى يا ئەمدى. ئاشۇ غەزەپ قىلىشنىڭكى ئۆزىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا بىر ھەدىسنىڭ ئۆزىدە ئاچچىقىڭ كەلگەن ۋاقتىمىزدا دەرھال تەرەت ئېلىڭلار دېگەنگىچۇ گەپ بار. بۇنىڭ دائىرىسى شۇ. شۇ، شۇ. ئۇنداق بولغاندىكىن شەيتاننىڭكى ئاشۇنداق ئادەم ۋۇجۇدى بۇ يەردە سېغىلىپ قالغان بولسا، ئۇ داۋاملىق ئاشۇنداق ئادەمنى بىردەم ھۇرۇن قىلىدۇ، ئۇيقۇسى كەلمەيدىغان قىلىپ قويىدۇ. بۇ ئارقىلىق ئىنسانلارنى ياخشى ئىش قىلىشنى نېمە قىلغان گەپ، توسىدىغان گەپ. مانا بۇ سەۋەبتىن توغرا ئىشنىچۇ قىلمىغانچۇ گەپ بولىدۇ ئەمدى. شۇڭا پەيغەمبەر مۇشۇنداقچۇ قىلىڭلار دەپ بۇنىڭكى دائىرىسىنى نېمە قىلدى، سۆزلەپچۇ بەردى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.